ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلىرىم. بۈگۈن 4-ئاينىڭ 1-كۈنى، شەنبە. ستوكھولمدا بۇ شىستا بىبلىيوتېكىدا كىچىككىنە بىر سۆھبەت پائالىيىتىمىز بار. بىزنىڭ ئارىمىزدا ناھايىتى قىممەتلىك بىر مېھمىنىمىز بار. يىراقلاردىن ئوكيان ئاتلاپ، قېرىنداشلىق مېھرىنى يەتكۈزۈش ئۈچۈن، جامائەت بىلەن كۆرۈشۈش ئۈچۈن بۈگۈن قەدەم تەشرىپ قىلدى. ئۇ بولسىمۇ ۋەتىنىمىزنىڭكى جەنۇب شىمالىدا تۇلپاردەك چېپىپ يۈرۈپ، ئانا تىل ئىشقىدا كۆيۈپ، ئانا تىل ۋە مەدەنىيىتىمىزنى تونۇشتۇرۇش ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن لېكسىيەلەرنى ئورۇنلاشتۇرغان. مۇشۇ ئالدىمىزدا تىزىلىپ تۇرغان قۇتادغۇ بىلىك توغرىسىدا، يۈسۈپ خاس ھاجىپ توغرىسىدا، ئاندىن يەنە ۋەتىنىمىزنىڭ دەرد-ھەسرىتىنى ئىپادىلەيدىغان غېرىب شىۋاقلار دېگەنگە ئوخشاش مەشھۇر كىتابلارنىڭكى ئاپتورى بولغان داڭلىق يازغۇچىمىز، ژۇرنالىست ھەم خانىملارنىڭ ئاۋانگارتى سەلىمە كامال خانىم ئارىمىزدا بار. ھۆرمەت بىلەن ئالقىشلايمىز. بىزگە بۇ پۇرسەتنى بەرگەن ئاللاھقا شۈكۈرلەر بولسۇن. ھەم راھىلە خانىمغىمۇ رەھمەت دەيمەن. راھىلە خانىم، سەلىمە خانىمنىڭ يېنىدا ئولتۇرۇپ بەرگەن بولسىڭىز، سىزمۇ قىممەتلىك مېھمىنىمىز، ئەلۋەتتە. بىر چاۋاك بىلەن قارشى ئالايلى. خوش كەلدىڭ. قەدەملىرى مۇبارەك بولسۇن. بىز شەرەپلەندۇق. ئەمدى ئالدىمىزغا ئەسلىدە پايانداز سېلىپ، گۈل چېچىپ قارشى ئالىدىغان، ئايروپورتقا چىقماقچى ئىدۇق، ئەپسۇس، ۋاقتىمىز ئۇزۇن كەلمەي قالدى. روزا رامىزانلىرىڭلارغا، روزىلىرىڭلارغا بۈگۈن مۇبارەك بولسۇن. ھەممىڭلار ئاشۇنداق ئەھۋالدا مۇشۇ كەپسىلەر. نېمە دەيمەن، ئەمدى شۇ ۋەتەندە ئىشلەپ باققانتۇق ئانچە-مۇنچە. ۋەتەندىن ئايرىلىپ بوينىمىز بەك قىسىلدى سىلەرگە ئوخشاش. لېكىن غەيرەت قىلدۇق. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئامان-ئېسەنلىك، ئاللادىن سالامەتلىك ۋە خاتىرجەملىك تىلەيمەن. خاتىرجەملىك تىلىسەممۇ يوق. بىلىمەن، ئەقىللىق ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ يۈرىكى كۆيۈپ بولدى. چۈنكى ۋەتەندىكى ئەھۋال، ئۇرۇق-تۇغقانلىرىمىز. ئەمما يەنە خاتىرجەملىك خۇدادىن تىلىمەي ئامالىمىز يوق. سەبرى قىلىپ تۇرايلى، ھەممىڭلار ئامان بولۇڭلار. ۋاقىت چىقىرىپ كەلگىنىڭلاردىن بەك خوش بولدۇم، ئۇكىلىرىم. بەك خوش بولدۇم. ھە، گەپ، ماۋۇ خانىم بەك ئېگىز گەپلەرنى قىلىۋەتتى. ۋەتەندە قىلغان ئىشلارمۇ ئانچە-مۇنچە بار ئەمدى. ئالدى بىلەن ھەممىڭلارغا بىر سالامنى بېرىۋېتىپ، ئەمسە. ئازراق بىلگەنلىرىمنى دەپ باقاي، ھە؟ بولامدا؟ بولامدا؟ سىلەر ئاڭلىمىغان بەلكىم، ما خانىم دېدى، جەنۇب شىمالنى ئايلىنىپ، ئاخىرقى 2000-يىلدىن 2005-يىلغىچە. تولىمۇ ياخشى قىپتىكەنمەن، تولىمۇ قىممەتلىك ئادەملەرنى كۆرۈشۈپتىكەنمەن. ئاشۇنداق بەزى ماتېرىياللىرىم قولۇمدا بار، شۇ ئاساستا تىرىشىۋاتىمەن. ئەمدى قالغىنىغا رۇخسەت قىلساڭلار ئولتۇرۇپ گەپ قىلاي. مەن سىلەرنىڭ موماڭلار ئەمەسمۇ؟ تەۋەررۈكىمىز، ھەممىڭلار بىلىسىلەر، بىز ۋەتەن ئىچىدىكى ئەزىز شۇ يازغۇچىلىرىمىز، ئاكادېمىكلىرىمىز، داڭدار شەخسلىرىمىزنى ياردەم قىلىش ئىمكانىيىتىمىز ناھايىتى قىسقا بولدى. ۋەتەن سىرتىدا بولسۇنمۇ، كىم بولسۇن، نەدە بولسۇن، ئاللا ئەزىز قىلسۇن، ئامان قىلسۇن، قەدىرلەيلى. ھايات ۋاقتىدا بىر قاچا چاي بولامدۇ، ئىسسىققىنە چىرايلىق سۆزىمىز بولامدۇ، ئايىمايلى. بۈگۈنكى بىر دىدارلىشىش پۇرسىتىنى ئىنتايىن قىممەتلىك بىلەيلى، قېرىنداشلىرىم. ھازىر دېدىڭىز، ھايات ۋاقتىدا قەدىرلەش دەپ. مەنغۇ ئۇنىڭغا ئانچە جىق ئىشلارنى قىلالمىدىم. مانا بۇ كىتابتا پۈتۈن ئاشۇ ۋەتىنىمىزدىكى ۋاقىتتىكى ئاشۇ جەنۇب شىمالدا ئۇيغۇر ئۈچۈن، ئۇيغۇرنىڭ دەردى ئەھۋالىنى ئاڭلاتقان، بولۇپمۇ ئۇيغۇر مائارىپى ئۈچۈن ئالمىچى بالىلار، ھە؟ ئالمىچى بالىلارنىڭ قىلغان ئىشلىرى. مۇشۇنى ما بىر كىرىش سۆزىدىمۇ يېزىپ قويدۇم. ئادەملەرنى ھايات ۋاقتىدا قەدىرلەش كېرەك. بىزدە ئۆلگەندىن كېيىن يىغلاپ قويىمىزكەن، قەدىرلەيمىزكەن، لېكىن ھايات ۋاقتىدا دېدىم. بۇ كىتابىمغا كىرگەن كىشىلەرنىڭكى 60-70 پىرسەنتى ھازىر سولاقتا. بۇ بىر ياخشى ئىشكەن، رەھمەت. باشقىلارنىمۇ، باشقا ئاشۇنداق. ھەممىمىز قەدىرلىك. ھەممىمىز قەدىرلىك. ھاياتنى قەدىرلەيلى. قىلىدىغان ئىشلىرىمىز بەك جىق. ئەمدى ئاساسىي گەپكە كەلسەك، مەن، ما خانىم دېدى بايا، ئۆزۈم غۇلجا شەھەر 5-ئوتتۇرا مەكتەپتە باشلانغۇچ تولۇق سىنىپ پۈتتۈرگەندىن كېيىن، زەيجاۋيى دەپ ھېلىقى ئېتىزلارغا ھەيدەيدىغان دەۋرگە توغرا كەلدۇق، ئېتىزغا كەتتىم. ئاتا-ئانامدىن دەپ كەلسەم، مەن سەلىمە ئابدۇلھەق كامال، ئىككىنچى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭ دىنىي ئىشلار مىنىستىرى بولغان ئابدۇمۇتەللىپ كامال خەلپەم ھەزرەت دېگەننىڭ نەۋرىلىرى بولىمىز بىز. ئاتا-بوۋىمىزنىڭ تارىخى ئاشتاق ئەنە ماۋۇ تەلۋىلەر ئولتۇرۇپتۇ. كامال فامىلىسىدە بىزنىڭ ھازىر ئۇ كامال فامىلىسى يەتتىنچى ئەۋلادقا ئۇلاشتى. كامال فامىلىسىنىڭ ئۆلگەنلەر ۋە ھاياتتىكىلەر بولۇپ دۇنيادا 500دەك ئادەم بار. ئەنگلىيەدە ۋە باشقا يەردە، قازاقىستاندا، غۇلجىدا، ھەممە يەردە بار. شۇ كامال فامىلىمىزنى ساقلاپ كەلگەن ئاتىلىرىمىزغىمۇ رەھمەت. ئاشۇنداق بىر ئائىلە. ئەمدى دادام ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدا ئەسكەر بولۇپ، قولىغا مىلتىق ئېلىپ ئاقسۇغىچە بارغان. ئاقسۇغا بېرىپ، قورالنى تاپشۇرۇڭلار دېگەندە تاپشۇرماي ئېلىپ ئوغرىلاپ قېچىپ كېلىپ، قورالنى تاپشۇرسام دۈشمەننى نېمە بىلەن ئۆلتۈرىمەن دەپ ئۈچ دوستى بىلەن ئۇ ھېكايىلەرنى، تورغا قارىساڭلار، ئاتام ئابدۇلھەق ئابدۇۋەلى كامالنىڭ ئەسكەرلىك كەچمىشى دېگەن نەرسىنى 100 يىلى دەپ، 100 يىللىققا بۇلتۇر چىقىرىپ قويدۇم، ھەممە نەرسە بار. ئۆزۈمنىڭ ئاپام رەھىمە، رەھىمە غۇلامىدىن، قازاقىستاننىڭ بىر رۇسلار بار مەھەللىسىدىن كۆچۈپ كەلگەنكەن، 30-يىللاردا سۈرگۈن قىلغاندا. ئاپام تۈگەپ كەتتى، داداممۇ تۈگەپ كەتتى. بىز بالىلار ھازىرچە ھايات. ئەمدى مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن نېمە قىلىشىم كېرەك؟ ۋەتەندىغۇ مانا راھىلە بار، ئىككىمىز يېزىلارغا بېرىپ ئاياللارغا قانداق ئايال بولۇش، قانداق ئۆي تۇتۇش، ئەرلەرگە قانداق مۇھەببەت بېرىش، ئاشۇ ھەقتە نۇرغۇن قېتىم لېكسىيە سۆزلەپ، ھۆركىرەپ كەتكەن دېھقان ئاياللارنى قۇچاقلاپ، تەڭ يىغلاپ، ئاشۇنداق قىلىشىپ كېتەتتۇق. ئەمدى چەت ئەلگە كەلگەندىن كېيىن ئۇ پۇرسەتلەر يوق. قارىسام بالىلارنىڭ ھەممىسى ئىنگلىز بولۇپ كەتكىلى تۇرۇپتۇ، شۇنىڭغا ئانا تىل مەكتەپ ئاچاي دەپ، 2006-يىلى 6-ئاينىڭ 4-كۈنى يەكشەنبىدە سىدنېيدا ئانا تىل مەكتەپ ئاچتىم. دەسلەپتە 30 بالا تىزىملاندى، ئەمما نۇرغۇن ئەگرى-توقايلىقلار ئاسان ئەمەسكەن، بەك ئاسان ئەمەسكەن. ھۆكۈمەت قوللايدىكەن، بىر بالىغا 60 دوللاردىن پۇل بېرىپ، مانا مانىغا ئىنشۇرېنس ئالسا، قالغىنىدا بالىلىرىڭنى ئوينىتىپ مۇكاپاتلايسەن، ئوقۇتقۇچىغا نېمە يوق، مائاش يوق، چىدىساڭ مۇشۇ دېدى. ئەلۋەتتە چىدايمىز-دە، ئۇنداق دەۋاتسا. خىتاي ئەيدە يوقىتىمەن دەۋاتسا، بۇ ماقۇل دەۋاتسا، ئورۇن بىكارغا، ھەممە مەكتەپنىڭ ھەممە نەرسە بىكار. ئاشۇنداق قىلىپ مەكتەپ ئېچىپ، ھازىر 17 يىل بولدى. ئۇنىڭ ئىچىدىكى نۇرغۇن نەرسىلەرنى ئايرىم پاراڭلاشساق بولىدۇ. ئەمدى ئۇ ئىشقىلىپ ئىزچىل داۋاملاشتۇرۇپ 17 يىل بولدى. ھازىر ياشلارغا ئۆتكۈزۈپ بەردىم. بەك ياخشى بولۇۋاتىدۇ. بولۇپمۇ ۋەتەندە ئەھۋال ئېغىرلاشقاندىن كېيىن ئوقۇغۇچىلار تېز كۆپىيىپ كەتتى. ئاتا-ئانىلارنىڭ كۆزى ئېچىلدى. ئاڭلىسام، ئەشەدىن بىر ئانا تىل مەكتەپ باركەن. مۇشۇنى بولسا قىلايچۇ دېگەن يەرگە كەلدى. بۇ بىر ئاددىي ئىش ئەمەس، ئانا تىل دېگەن. مۇنداق بىر مەشھۇر سۆز بار نېمىلەرنىڭكى. فرانسىيەلىك يازغۇچىنىڭكى كىتابىدا بار، ئاخىرقى دەرس دېگەن كىتابىدا. قۇللۇق قەپىسىگە سولانغان مىللەتنىڭ ئانا تىلىنى ساقلىشى شۇ قەپەسنىڭ قۇلۇپىنى ئاچىدىغان ئاچقۇچنى ساقلىغان بىلەن باراۋەر دېگەن. قۇللۇق قەپىسىگە بىزغۇ، بىزگىلا دەۋاتقان گەپ ماۋۇ. ئەمسە ئاشۇ نېمە قىلمامدۇق؟ لېكىن ئاسان ئەمەس، ئەمدى ئانا تىل مەكتەپلەرنىڭمۇ، شەنبە، يەكشەنبە مەكتەپلەرنىڭكى ABC ئۆگىتىپ قىلغان بىلەن يەنە چوڭقۇرلاپ كەتكىلى بولمايدۇ. بۇنى ئىقرار قىلىش كېرەك. بەزى نەرسىلەرنى دەيمىز، لېكىن بالىلار سەل چوڭ بولغاندىن كېيىن بېسىمى ئاشىدۇ، 14-15 ياشقا كىرگەندىن كېيىن ئالىي مەكتەپلەرگە تەييارلىنىش كېرەك، ئىمتىھان بېرىش كېرەك، ئاشۇ دۆلەتنىڭ قاتلىمىغا كىرىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز شەنبە، يەكشەنبە كۈنى يىغىۋېلىۋەرسەك، بالىلارغا ھەقىقەتەن ئېغىر كېلىدۇ. شۇنداق ئۇ بالىلار ئاستا-ئاستا تازا بىزنى چۈشىنىدىغان چاغدا، تازا ئەدەبىيات، ئۇ بۇ سەركىلىرىمىزنى تونۇشتۇرساق، ھە دەيدىغان چاغدا بالىلىرىمىز كېتىپ قالدى. بۇ تۇتۇۋالالمايمىز، بۇ توغرا، ئۇنىڭمۇ توغرا، بىزنىڭمۇ توغرا. شۇنىڭ ئۈچۈن تىلنى قوغدىغاندا چەت ئەللىكلەر قانداق قىپتۇ؟ سىلەرگە بىر مىسال دەپ بېرەي. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى كېلىمەن، ھە؟ ئىككى تال قىسقا. 90-يىلى رۇسىيەگە باردىم، مانا، ما قەلبىنۇر ئۇكامنىڭ ئۆيىدىكىلىرى مېنى ياخشى كۈتۈۋالدى، يا قازاقىستاندىن ئۇياققا ئۇزىتىپ قويدى. مايا شېكەر دەپ بىر ھەدىمىز بارتى. مۇشۇ يەردە ئۆلۈپ كەتتى. شۇ ھەدىمىز بىزنى، مېنى ئېلىپ، ساياھەتچىلەرگە قوشۇپ، موسكۋا، لېنىنگراد، كىيېۋ تەرەپلەرگە ئاپاردى. ئەڭ تەسىر قىلغىنى، لېنىنگرادتىكى بىر ئېرمىتاژ دەپ مۇزېيمۇ بارغۇ. ئەشەگە كىرسەم، ھەممە كۆرۈپ كۆرۈپ بىر يەرگە كەلگەندە، ئادەملەر بىر بۇلۇڭغا ئولىشىپلا بوپتۇ. شۇنداق جىق ئۆچرەت تەگمەيدۇ، رەسىمگە تارتىۋاتىدۇ، ئوقۇۋاتىدۇ. ئەمما بىزگە ئۆچرەت كەلگەندە كېلىپ قىلساق، ئاۋۇ سۇلتان كامىل سۇلتان تاغام ئاپارغان تەرجىمان. يېنىمدا ئۇ كىشى بار. ئۇ ئادەم تەرجىمە قىلىپ بەردى. نېمىشقا بۇلار ئولىشىۋالدى دېسەم، توختاپ تۇر دېدى، ئۇ گەپنى دەيدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بەلكىم ئائىلىلىرىم بىلىدۇ، سىلەرمۇ بىلىسىلەر، ناھايىتى گىتلېر ناھايىتى قاتتىق قامال قىلىۋالغانغۇ، 300 نەچچە كۈنما لېنىنگرادنى ئاشۇنداق قاتتىق قامال قىلىۋېلىپ، ئادەم كىرگۈزمەيدۇ، چىقارغۇزمايدۇ، پۈتۈن ئالاقە ئۈزۈلگەن چاغدا. بىر قىزنىڭ، 7 ياشلىق نىنوشكا، نىنا دېگەن قىزنىڭ كۈندىلىك خاتىرىسىكەن. مايماق سايماق خەتلەر. بىرىنچى بېتىدە نېمە دەيدۇ دېسەڭلار، بۈگۈن قولىمىزدىكى بىر بولكىنى مومام يېمىدى. ئۇ ئۇۋاقلىرىنى يېدى، ئاپامغا ئازراق بەردى، ماڭا جىقراق بەردى. ئىككىنچى بېتىدە، بۈگۈن يەنە مومام يېمىدى. ئۈچىنچى بېتىدە، بۈگۈن مومام ئۇخلاپ قالدى. ئاپا، مومام نېمىشقا قوپمايدۇ دېسەم، ئەمدى ئۇ قوپالمايدۇ دېدى. چۈشەندىڭلار، ھە؟ ئۈچىنچى، ئۇنىڭدىن كېيىنكى بېتىدە بۈگۈن ئاپام ئاخىرقى بولكىنى ماڭا بەردى. ئۆزى ھېچنېمە يېمىدى. ئۇنىڭدىن كېيىنكى بېتىدە بۈگۈن ئاپام ئۇخلاپ قالدى. ئۇنىڭدىن كېيىنكى بېتىدە ئۆزىمۇ يوق، ئۆزۈم ئۇخلاپ قالغان گەپ. ئەمدى چۈشەندۈرگۈچى نېمە دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ دېسەڭلار، 7 ياشلىق بالىنىڭ بۇنداق مايماق-سايماق بولسىمۇ كۈندىلىك خاتىرىنى يېزىشى مۇمكىن ئەمەس. ئۇنى ئاش مومىسى بىلەن ئانىسى ئاچارچىلىقتا ئانا تىلىنى ئۆگەتكەن گەپ ئانىڭغا دەيدۇ. مانداق چۈشەندۈرۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن دەيدۇ، بۇ پاكىت ھېچقانداق ھېلىقى كىچىك بالا دېگەن يالغان سۆزلىمەيدۇ دەيدۇ. راستىنى راست دەۋېتىدىغۇ بالىلار. بۇ پاكىت پۈتۈن دۇنياغا گىتلېرنىڭ بىز رۇسلارنى قانداق قىيىن ئەھۋالدا قىرغانلىقىنى چۈشەندۈرىدىغان بىر كۈچلۈك پاكىت بولغاچقا قىزىقىدۇ ھەممىسى. ئىككىنچىسى، رۇسلارنىڭ ئانا تىلىغا بولغان سۆيگۈسى بۇ دەرىجىدە. 7 ياشلىق قىزغا مۇشۇ خاتىرە يازغۇدەك ئاشۇ 300 كۈننىڭ ئىچىدە چىقىرىپ قويۇپ، ساۋادىنى ئاچلىقتىن ئۆزلىرى ئائىلە بويىچە قىرىلىپ كەتكەن، ما بىزگە پاكىت. دېمەك، ئانا تىلىنى سۆيۈۋاتقان يالغۇز بىزلا ئەمەسكەن. ئىككىنچى مىسال، چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا كېلەيلى. ئەرەبىستانغا مۇشۇ نەچچە يىل بولدى، كۈندۈز يىغلىماساق ھەم يىغلاپ كەتكەن. نېمىدە، بار ئىكەنمەن يادىڭدا دۇنيا دەپ بىر كىتاب بار، ئوقۇدۇڭلارمىكىن؟ 90-يىللارنىڭ ئاخىرىدا ۋەتەندە چىققان. ئاشۇ كىتابتا بىر تەرجىمانلىق قىلىپ، ھەرەمگە بارغان بىزنىڭكى ھاجىلىرىمىزغا ھەرەمگە تەرجىمانلىق قىلىپ بارغان بىر بالىنىڭ يازغان كىتابى دەيدۇ. مەن ئاشۇ بېرىشىمىزغىلا ۋاي ئۇيغۇرلار كەپتۇ دەپ بىر توپ ياش يىگىتلەر ئولىشىۋالدى دەيدۇ. ھەممىسى پۈتۈن ئەرەبچە گەپ قىلىدۇ. بىرسى تەرجىمانلىق قىلىپ، ما پالانچىنىڭ بالىسى، ئاتا-ئانىسى 60-يىلى كەلگەن، ما پالانچىنىڭ بالىسى 50-يىلى كەلگەن دەپ دەۋاتىدۇ. ئاشۇ بىرسى تەرجىمانلىق قىلىپ، قالغان بىر توپ بالىنىڭ ھېچقايسى گەپ قىلالمايدۇ. ئاندىن كېيىن قىزىقىپ، سىلەر ئەرەبچە قىلىدىكەنسىلەر، ما بىرسى قانداق قىلىپ ئۇيغۇرچىنى ساقلىدىڭ، سەن قانداق ساقلىدىڭ دەپ سورىسام، مەن بۇ يەرگە كېلىپ تۇغۇلدۇم. دادام ماڭا، بالام، ھەر كۈنى مەن بىلەن كۆرۈشكەندە ئاددىي تىلىڭدا بولسىمۇ ئۇيغۇرچە پاراڭلاشساڭ، مەن 1 رىيال بېرىمەن. ئالارنىڭ پۇلى رىيالغۇ، 1 رىيال پۇل بېرىمەن دېدى دەيدۇ. شۇ خۇشاللىقىمدا كىچىك بالا بولغاندىن كېيىن يۈگرەپ كېلىمەن دادامغا، شۇ گەپلەرنى قالايمىقان قىلسام دادام تۈزىتىدۇ، 1 رىيالنى بېرىدۇ، ئاپىرىپ ساقلايدىغان قاچامغا تاشلايمەن. ئاشۇنداق قىلىپ ياشاپ، تىلىم چىقىپ، بالىلىق ۋاقتىمدىكى ئاددىي تىللار ئۆگەنگەنتىم. كېيىن چوڭراق بولغاندىن كېيىن قىزىقىپ كىتابلارنى تېپىپ ئوقۇيدىغان بولدۇم. دادامدىن ئىملانى، يېزىقنى ئۆگەندىم. توي قىلدىم، ئالىي مەكتەپلەرنى پۈتتۈردۈم، جىق مائاشلارنى ئالدىم. دادام ھەر قاچان 1 رىيال، ئىككىمىز ئەسسالامۇئەلەيكۇم دەيمىز، دادام 1 رىيالنى قويىدۇ دەيدۇ. دادا، بولدى. بولدى، ئەمدى مەن مۇشۇ ئۇيغۇرچىنىمۇ ئۆگەندىم، مۇنداق چوڭ كەتتىم، پۇلۇم چىقسا، بالام، مەن ئاللانىڭ ئالدىدا ئانا تىل ئۈچۈن ۋەدە بەرگەن ساڭا. ئۆلگۈچە ئورۇندايمەن دېگەن، شۇنىڭ ئۈچۈن مەن ئەرەبچىنى بىلىمەن، ئۇيغۇرچىنى مانا بىلىمەن دېدى دەيدۇ. كىتابتا بار شۇ. نېمە دېگەن ئېسىل دادىلار. سىلەرمۇ 1 كرونىدىن پۇل بېرىڭلار بالىلىرىڭلارغا. بېرەلمەمسىلەر؟ كىچىك بالىگە قىزىقىدۇ، ھېيتلىق بەرسە قانداق خوش بولۇپ كېتەتتۇق. 5 موچەن بېرىپ قويسا، شۇنداق خوش بولۇپ كېتەتتۇققۇ. بېرىڭلار بالىلىرىڭلارغا. ئۇ بىر پۇلغا قىزىقتۇرۇش ئەمەس، ئۇ ئانا تىلنى ساقلاش ئۈچۈن بالىنى تارتىش، ئۆزىمىزگە تارتىش بولىدىغان ئوخشايدۇ. بۇ بىر تەجرىبە. ئەمدى چەت ئەلگە چىققان ھازىرقى زاماندىكى ۋەيران بولۇپ كەتكەن بالىلىرىمىزغا كېلەيلى، بالىلىرىمىزغا. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ 2013-يىلى تۈركىيەدە بىر يىغىنى بولدى. مەن ئۇ يەرگە بىر ماقالە ئېلىپ بارغانتىم. ئارىلىقتا ھېلىقى كوفې ئىچىدىغان دەم ئېلىشىمىز بارغۇ. ئەشەگە چىققاندىلا بىر 26-27 ياشتىكى بىر ئۇيغۇر ئوغۇل بالا، بالامدەك يۈگرەپ كېلىپ، مۇشۇ بوينۇمغا ئېسىلىپ، ھۆ، ھۆ دەپ يىغلاپ كېتىپ باردى. ئىسمىنى دەپ بەرسەم بىلىپ قالىسىلەر. مۇشۇ ياۋروپادا ياشايدۇ. دېمەي، ھە؟ يىغلاپ كەتتى. شۇنىڭ بىلەن نېمە بولدۇڭ بالام دېسەم، سەن ئانا تىل مەكتەپ ئېچىپسەن، ھەدە، مېنىڭ ئاپام بىلەن دادامغا نارازىلىقىم بار. مېنى خىتاي مەكتەپكە بەرگەننى ئاز دەپ ئۆيدە بىر ئېغىز ئۇيغۇرچە گەپ قىلماي، ئاخىرى مېنى تۈركلەر رەسۋا قىلدى. قانداق رەسۋا قىلدى؟ IT ئوقۇدۇم. ئاندىن كېيىن بىر يەردىن ئىنتېرۋيۇغا، سۆھبەتلىشىشكە چاقىردى. بارسام، بەك ياخشى قارشى ئالدى، ئۇيغۇر بالىمىزكەنسەن، بەك ياخشى، سېنىڭ بۇنداق كەسىپ ئوقۇپ، بۇنداق شىركىتىمىزگە كەلگىنىڭگە خۇشال بولىمىز، دەپ پاراڭلىشىپ، ئەڭ ئاخىرىدا، ئەڭ ئاخىرقى سوئالىم، ئابدۇخالىق ئۇيغۇرنى بىلەمسەن دەپ سورىدى. ئادەم ئۇيغۇرنى خېلى تەتقىق قىلغان ئادەمكەن-دە، تۇرپاندا ياشىغان مەشھۇر ئابدۇخالىق ئۇيغۇرنى بىلىسىلەرغۇ؟ ھە. ئاچىلنىڭ نېمىسى. ئەي پېقىر ئۇيغۇر ئويغان، ئويغانمىساڭ ھالىڭ كېتەر، ھالىڭ يېتەر ئۆلىسە دېگەن شېئىرلارنى يازغان كىشى. شۇنى سوراپتۇ. ئۇ خىتاي مەكتەپتە مەن ئوقۇغان بولغاندىكىن نېمە بىلىمەن دەيدۇ ئۇنى. يا مەن ئۇنى ئۇقمايدىكەنمەن دېسەم، كەت، ئاۋۋال ئابدۇخالىقنى بولسىمۇ ئۆگىنىپ كەل، ئاندىن سېنى ئىش قىلاي دەپ چىقىرىۋەتتى دەيدۇ. بىزنىڭ بالىلىرىمىز دۇچ كەلمەسمۇ ئاشۇنداق ئىشقا؟ ئىككىنچىسى، ئاۋسترالىيەدە بولغان بىر ئىشنى دەپ بېرەي. 14 ياشلىق بىر بالا مەكتىپىمىز ئېچىلىپ 2-3 يىلدىن كېيىن ئۈرۈمچىدىن ئاتا-ئانىسى بىلەن كېلىپ، ئانا تىل مەكتەپكە كەلدى. مەن خىتاي مەكتەپتە ئوقۇغانتىم دېدى، ۋاي، ئەمدى ئازراق ئۇيغۇرچە ئۆگەنسەڭ ياخشى بوپتۇ دېيىشتۇق. شۇنىڭ بىلەن، قانداق بولدى، مەكتەپلەر كۆنۈپ قالدىڭمۇ دېسەم، مېنى رەسۋا قىلدى مۇئەللىم دەيدۇ. قانداق رەسۋا قىلدى دېسەم، ئۇ يېڭى ساۋاقداش كېلىپ قاپتىغۇ، سەن كىم، نەدىن كەلدىڭ دېگەنتى، مەن ئۈرۈمچىدىن كەلدىم دېسەم، ھە، ئۇنداق بولسا مەن ئۇيغۇر دېدىم دەيدۇ. ئۇنداق بولسا ئازراق ئىنگلىزچەمنى ئاشۇنچىلىك بىلەتتىم دەيدۇ. ئۇنداق بولسا ياخشى دەپ قويۇپ، ئەتىسى بىر ئازراق ماتېرىيالنى ئەكىپ ئالدىمغا مۇنداق، مانا ماۋۇ سىلەرنىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىلەرنىڭكى ئەنگە ئالغان 12 مۇقامنىڭ نېمە قىلغان ۋاقىتلىرىدا، دەيمىز، رەسمىي تىزىمغا ئالدىغۇ 12 مۇقام، يەنە مەھمۇد قەشقىرىنىڭ 1000 يىللىقى توغرىسىدىمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاشۇ چاغدىكى كونا يېزىق ئۇيغۇرچە ماتېرىيالكەن ئۇلار تەييارلىغان. بايىقىدا ئىنگلىزچە، ماياقىدا كونا يېزىق. مۇشۇنداق ئەكەلگەنتى، بۇ نېمە، مەن بۇنى بىلمەيدىكەنمەن دەپ ئىشتىرىپتىمەن دەيدۇ خەنزۇ مەكتەپتە ئوقۇغان بالا. شۇنىڭدىن كېيىن ئالدىمدا، ھە، بىلمەمسەن دەپ ئېلىۋالدى. ئىككىنچى، سەن كىم؟ سەن ئۇيغۇرمۇ؟ قەتئىي قاراپمۇ قويمىدى ماڭا دەپ، شۇنىڭ بىلەن مەن ئۇيغۇرچە ئۆگەنمىسەم بولمايدىكەن دەپ كەلدىم. چەت ئەللىكلەر بېشىغا ئېلىپ قويمايدىكەن، ئۆزۈڭنىڭ تىلىڭنى تاشلىۋەتسەڭ تاشلىۋەتكىن، بىزنىڭكىنى ئۆگەن بولدى دەپ ئۇنداق قىلمايدىكەن. يەنە بىر مۇھىم بىر گەپ باركەن. ئۆزىنىڭ ئانا تىلىنى، تارىخىنى بىلمىگەن ئادەم خەقنىڭ بوسۇغىسىدا ئىتقا ئوخشايدۇ دەيدىغان. چەت مۇشۇ ياۋروپالىقنىڭ گېپى. ھەقىقەتەن توغرىغۇ. ئىت دېگەن نەدە تارىخىنى بىلسۇن؟ پەقەت بىر ھاۋشىشنى بىلىدۇ، نەدە ئانىسىنى تونۇسۇن؟ بۇ ئەمدى بۇلارنىڭ بېشىدىن ئۆتمىسە بۇنداق دېمەيدۇ بۇنى. بىزنىڭ ھازىر ئانا تىلىمىز يوقالدى، خىتايلىشىپ كەتتى، ئۇنى دېمىسەممۇ سىلەر ياخشى بىلىسىلەر. چەت ئەلدە بىز ياخشى ياشاۋاتىمىز، پۇللارنى بېرىدۇ. ئەنە بىزنىڭ ئەيدە 60 نەچچە ياشقا كىرگەندە بىر ئايدا 1800، 1900، بىر ئايدا ئەمەس، 2 ھەپتىدە دوللار بېرىدۇ. خاتىرجەم، ھېچ بىر تىيىن باج تۆلىمىسىڭىزمۇ بېرىۋېرىدۇ. 63 ياشقا توشسىڭىزمۇ بولدى ھۆكۈمەت. ئۇ 10نى تۇغسىڭىز بالىلىرىڭىزغا تۇغۇلغان ھالدا مەن كەلگەندە 7000 دوللار مۇكاپات بېرەتتىكەن. ھازىر 2000غا چۈشۈرۈۋەتتى. بالا تۇغۇلۇپ ئالىي مەكتەپنى پۈتتۈرگۈچە ھۆكۈمەت پۇل بېرىۋېرىدۇ بالىغا. ئاشۇنداق سىلەرنىڭ مۇشۇ يەردە ئاشۇنداقكەنغۇ؟ ئاشتاق بولسىمۇ، لېكىن تىبەتلەر، نېمىلەر، تۈركلەر ئاچقان ئاجايىپ مەكتەپلەر بار. نېمىشقا ئۇلار يەكشەنبىلىك مەكتەپ ئاچماي، مۇنتىزىم مەكتەپ ئاچىدۇ؟ ئاباي دېدىم، يەكشەنبىلىك مەكتەپنىڭ 14-15 ياشتىن كېيىن بالىلىرىمىزنى يۈتتۈرۈپ قويۇۋاتقانلىقىمىزنى. تۈرك مەكتەپ بىزگە بىكار ئورۇن بەرگەن، شۇ يەردە ئاچقانتۇق ئۇ. بىر كۈنى ئۇ تۈرك مەكتەپنىڭ مۇدىرى ماڭا، سەن بىكار بۇ ئىشى. ھازىر ياخشى بوپتۇ، ئۆگىتىپ تۇرغىن، لېكىن سەن چوقۇم مۇنتىزىم مەكتەپ ئېچىشىڭ كېرەك. شۇ چاغدا ئۇنىڭدىن كېيىن بالاڭنى ئۇيغۇر قىلالايسەن. بىز مەكتەپنى 40 يىل بوپتۇ، ئۇلار تۈركىيەلىكلەر كېلىپ، ئاۋسترالىيەدە ئانا تىل ئۆزىنىڭ ئاساس دەرسلەر ئەلۋەتتە ئىنگلىز تىلىدا بولىدۇ، مائارىپ قانداق بولسا، ئۆزىنىڭ تارىخ، ئەدەبىيات، نېمە، ئانا تىل دەرسىنى ئۆتۈپ قىلدۇق. ھازىر 40 يىل بولدى، 20 بالا بىلەن باشلىغان دەيدۇ. نەچچە ھۇجۇمغا ئۇچرىدۇق، تاقالدۇق، ئاچتۇق. ئەمما 40 يىلدىن بېرى مىڭلارچە بالىنى ئوقۇتتۇق. 100% تۈرك، 100% ئاۋسترالىيەنىڭ قايسى قاتلىمىغا كىرسە، ئاشۇنى ئېلىپ كېتىۋېرىدىغان بىلىم ئىگىلىرى ۋە ئۆزىمىزنىڭ بالىلىرى قىلدۇق. مۇشۇنداق قىلمىغۇچە سېنىڭ بۇ يەكشەنبىلىك مەكتىپىڭ قانداق بولاركىن؟ بۇنى ئۆزۈم دەپ بولدۇمغۇ ئەمەلىيەت. تىبەتلىكلەر بىزگە ئوخشاش ۋەيران. ئۇلار ئاللىقاچان ئېچىپ بولدى، نەچچە يەردە يەسلىدىن تارتىپ ئالىي مەكتەپكىچە مەكتەپلىرى بار. ماۋۇ تۈركلەرنىڭكى، بىزنىڭ بىر شتاتتا يەتتە مەكتىپى بار. تۈركلەر مۇشۇ بىر نەرسە مۇھىمكى، قىزلىرىم، بالىلىرىم. بالىلارنى، بىزنىڭ ئۇيغۇرلاردىن ئەنسىرەيدىغىنىم، سىلەرگە ئوچۇق دەپ قوياي. ئاشتاق ئەگەر مۇنتىزىم مەكتەپ ئېچىلىپ قالسا، ئەشەگە ئاپارماي، يەنىلا مۇشۇ دۆلەتنىڭ مەكتەپكە ئاپقىچىدىغانلار جىق چىقىشى مۇمكىن. سىدنېيدىمۇ جىق چىقىشى مۇمكىن. تىبەتلەر ئۇنداق قىلمايدۇ. تۈركلەر ئۇنداق قىلمايدۇ. ۋەيران بولغان سۈرىيەلىكلەرنىڭ ھازىر تۈركىيەدە ئەرەب مەكتەپلىرىنىڭ، مۇنتىزىم مەكتەپلىرىنىڭ ئۈچى ئېچىلىپ بولدى. ۋەيران بولۇپ كەتتىغۇ سۈرىيەلىكلەر. تۈرك بولۇپ كەتمىسۇن، بالىلىرىمىز ئەرەب قىلىشىمىز كېرەك دەپ. بىز نېمىشقا قىلالمايمىز؟ تىبەتلىكلەرنى ياراتمايمىز، ئاقچى، كۆكچى دەپ. نېۋاق ئۇلار باشلاپ بولغىنى بۇ ئىشنى. ئەگەر ئۇنداق قىلمىساق، بىز چەت ئەلدە سىڭىپ كېتىمىز، تۈگەپ كېتىمىز، ئامالىمىز يوق. بالىلىرىمىزنى بىز ئۆزىمىز تۇتۇپ، ئۇنى يېتەكلەمىسەك، بالىلاردىن رەنجىيەلمەيمىز كەلگۈسىدە. مۇشۇ نەرسىنى بۇ يىل 9-ئايدا مانا تۈركىيەدە بىر يىغىن بولماقچى، مەن ئوتتۇرىغا قويۇپ. 85-يىلدىن 2005-يىلغىچە بولغان ئارىلىقتا مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابى قوزغىلىپ كەتتى بىزنىڭ ۋەتەندە. بىرىنچى قېتىملىقى 30، نېمە، 20-يىللارنىڭ بېشىدا باشلانغان بولسا، مائارىپقا مەبلەغ سېلىش، پۈتۈن بايلىرىمىز، پۈتۈن بايلىرىمىز مەبلەغنى تۇتۇپ، نېمە، مائارىپنى تۇتۇپ كەلگەن. 2004-يىلى ھېسام دەلدۈشنى بىلىسىلەرغۇ؟ ھېسام دەلدۈش، ھېسام چاقچاقلىرى ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېلىپ پېداگوگ ئۇنىۋېرسىتېتىدا بولدى. مەن راھىلە داۋۇت ئىككىمىز ئۈرۈمچىدىن بېرىپ قاتناشقان. شۇ چاغدا شىنجاڭدا سىز ئوقۇغانلار بارمۇ ئاراڭلاردا؟ راھىلەدىن باشقا سىز بارمۇ؟ ھاكىم جاپپارنى بىلەمسىز؟ مەن ئاندىن بىلمەن. مۇدىر بولغان ئادەم. ھە، بۇلار كېيىن كىچىكلەركەن-دە. شۇ ئادەم باركەن، شۇ ئادەم دېدىكى، تاكى 30-يىللارغىچە، ئۇنىڭدىن ئاخىرى 50-يىللارغىچە كەلسەك، شىنجاڭدا 100 مەكتەپ قۇرۇلدى دېسە، 99-نى ئۆزىمىز قىلغان، ئۆزىمىز ئۇيغۇرلار قىلغان دېدى. راست. مانا، ئاشتاق مائارىپچى بىز. ئاندىن كېيىن 85تىن 2005كىچە بولغان 20 يىلنى مەن قازدىم. نېمە سەۋەب بولدى دېسەڭلار، تېلېۋىزوردا بار ئاراڭلاردا؟ يوق. شۇ غۇلجىدىكى ئېچىلغان مەكتەپلەردە ئوتتۇرا تېخنىكوم دەرىجىسىدە ئوقۇپ، 40-يىللاردا تۇرپايدا مەكتەپتە ئوقۇتقۇچىدىم دەيدۇ. دېمەك، ئەڭ باشقا زىيالىيلار-دە ئەمدى ئۇلار. 57-يىلى كەلگەندە مېنى ئەكس ئىنقىلاب دەپ مەكتەپتىن قوغلىۋەتتى. شۇنىڭدىن بېرى ئىش بەرمىدى. مەن ئۆيدە بوپتۇ. ئەمما ئوغلۇم تولۇق باشلانغۇچنى پۈتتۈرۈپ، تولۇقسىز قوبۇل قىلغان چاغدا، سەن ئەكس ئىنقىلابچىنىڭ بالىسى دەپ ئۇنىمۇ چىقىرىۋەتتى. ئوغلۇمنىڭ ئىسمى ئابدۇرېھىم. شۇڭا ئۇ بالام قانداق قىلىمەن دادا، يا بىزدە پۇل يوق، ئالمايلى، تاغلارغا ئاپىرىپ ئالما ساتىدىكەن. تاغلاردا ئالمىلارمۇ بار، ياۋا ئالمىلار، لېكىن ئالما، قوغۇن، تاۋۇز ھەممىسى بار-دە ئەمدى ئۇ بالا. مۇشۇنى قىلىپ باقاي دادا دېدى، ھە ماقۇل دېسەم، بېرىپ ئەمدى كېتىپ بىر كۈن، دادا، مەن ھەم سىزنىڭ ئوغلىڭىز بولاي، ھەم ئەلنىڭ ئوغلى بولاي. كاللامغا مۇشۇنداق بىر پىكىر كەلدى. بۇ قانداق گېپىڭ دېسەم، نېمە، توغرىسۇ ئاچال دېگەن يەرلەر بار. ئاشۇ تاغنىڭ تۆپىدە. ئۇ يەرلەردە بىر قازاق مەكتەپ باركەن، ئۇنىڭ كىچىك بولغاچقا، ئۇنىڭغا ئۇيغۇر بالىلاردىن بىر ئىككىسى پاتىدىكەن، قالغىنى پاتمايدىكەن. كىچىك بىرلا ئېغىز سىنىپكەن. ئۇيغۇر بالىلارنىڭ مەكتەپلىرى ۋەيران بولۇپ، بىرلا ئېغىز يەنە بىر ئەسكى تام باركەن. ئۇ يەرگە كېلەلسە ئۆرۈلۈپ كېتەمدۇ دەپ قورقۇپ ئۇيغۇر بالىلار كېتىپتۇ. ئۇيغۇر بالىلارنىڭ ھەممىسى پادىچى بولۇپ كەتسە مەن چىدىمايمەن دادا. ئۇ خەت تونۇمىسا، ساۋاتسىز پادىچى بولۇپ كەتسە، 60تەك بالا باركەن، مەن ئۇلارغا مەكتەپ سالاي، سىز رۇخسەت قىلامسىز دەپتۇ، قاراڭلار. بىر ئالمىچى بالا باشلانغۇچنى پۈتتۈرگەن، ئىسمى ئابدۇرېھىم. دادىسى، ۋاي، بولمامدىغان بالام بولدى، لېكىن پۇلۇڭ قانچىلىك بولدى دېسە، 20 مىڭ يۈەنكەن. 20 مىڭ يۈەن ئۇ چاغدا خېلى چوڭ پۇل بالىلىرىم، ھە، بىلىسىلەرغۇ. ئەمما مەكتەپ سېلىش ئۈچۈن يامان چوڭ پىلان ئەمدى. دادىسىدىن خۇشال بولۇپ، ھۆكۈمەتكە ئىلتىماس قىلسا، بىر يىلدىن كېيىن تەستىقلايدىكەن، ئۇنىڭغىچە پۇلى 30 مىڭ بولىدىكەن. ئايالى ئايشەم، 2 ياشلىق ئوغلى، ئۆزى شۇ چاغدا 29 ياش. مەكتەپ سالىمەن دەپ ئىشلەپ باشلاپ يۈرگەن بالا. ئالمىچى بالا، ھە. ئاندىن كېيىن ئاشۇ بىر شوپۇرنى ئېلىپ، مەكتەپنىڭ ئورنىغا پالان يەرگە سالساڭ بولىدۇ دەپتۇ. ئەشەنى مۇنداق، مۇنداق بەلگە قويۇپ قوياي ئەمسە، ئانىڭدىن كېيىن قۇرۇلۇشچىلارنى ئەكېلەي دەپ، شۇنىڭغا ئايالىنى، ئۆزى ئەمدى تۆتىنچى سىنىپتا ئوقۇغان بولغاندىكىن، ئۆلچەش، يېزىشلارنى ئايالى تولۇق ئوتتۇرا پۈتتۈرگەنكەن، ئاۋۋال قىلالمىغاندىكىن ئايالىنى ئېلىۋاپتۇ. سەن بېرىپ ياردەملەشكىن ماڭا، سەن تىزىملىغىن، مانچىلىك خىش كېتىدىكەن، مانچە مېتىر، ئانچە مېتىر. 2 ياشلىق بالىسى چىرقىراپ يىغلاپتىكەن، ئۇنى ئېلىۋاپتۇ. شۇنىڭ بىلەن بۇلار كېتىدۇ، بېرىپ، يەنە ئۆلچەپ، ھەممىنى قىلىپ، خۇشال بولۇپ، مەگمۇن قىلىپ. قايتقاندا 100 مېتىر ئېگىزلىكتىكى ھاڭغا چۈشۈپ، دومىلاپ كېتىپ، قىرىلىپ كەتتى ئائىلە بويىچە. ئۆلدى، بالىسىمۇ ئۆلدى، ئۆزىمۇ ئۆلدى، ھەممىسى. شوپۇر ساق قاپتۇ، ئۇ شوپۇر بىلەن كۆرۈشتۈم. ئانىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئادەملەرمۇ بەك ئەقىللىقكەن. قالغان 30 مىڭ يۈەننى، يەنە قالغان يەتمىگىنى يېنىدىن قوشۇپ، ئەل ئاغىنىلىرى، دادىسى، جامائەت ئەشەگە مەكتەپتىن بىرنى ساپتۇ، مېنى ئەشەگە ئاپاردى. ئابدۇرېھىم نامىدىكى ئۇيغۇر مەكتەپ دەپ يېزىقلىق. چوڭ-چوڭ ئۈچ ئېغىز يورۇق سىنىپ، دوسكىلىرى زامانىۋى، ئارقىدا تەنتەربىيە مەيدانلىرى، ئۇ ياقتا بىر ساتما دەيمىزغۇ، بىر ئېغىلدەك بىر يەر كۆرۈنۈپ تۇرىدۇ. ئۇ قەيەر دېسەم، ئەسلى بارمىسىڭىز بولاتتى دەپ مېنى باشلاپ بارغان ناھىيەدىكى بالىلار. يا مەن چوقۇم كۆرۈپ باقاي قەيەر دېسەم، بارمىسىڭىز بولاتتى دېگىنىڭلارغا قارىغاندا بىر يەرگە ئۇ ئاپىرىڭلار مېنى دېسەم، ئاشۇ ئەسلىدىكى ئۇيغۇر مەكتەپ. بىر ئېغىز كېسەكتە قىلغان. مۇنداق بىراز دېرىزىنىڭ يېرىمىغىچە تېزەكنى بىلىسىلەرغۇ، تىزىپ، ئۇنىڭ ئۈستىگە سولياۋمۇ يەتمەي، مۇنداق بىر پارچە سولياۋنى تېزەكنىڭ تۆپىسىگە مۇنداق تارتىپ دېرىزە قىلىپ قويۇپتۇ. ئىچىدىكى مەش 99 يەردىن تېشىلىپ كېتىپتۇ، ھەممىسى مەش ئاشۇنداق تۇرىدۇ. كېسەك، بەشتىن بەشتىن كېسەك تۇرىدۇ، بالىلار كېسەككە ئولتۇرۇپ، مۇنداق قەغەزنى تۈزۈپ قويۇپ يازىدىكەن. ئانى كۆرۈپ، ئاۋۋال چىدىمىغان گەپ. خوش، مەكتەپ سېلىنىپتۇ، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دېھقانلارنى زىيارەت قىلدىم. ئۇلار نېمە دەيدۇ دېسەڭلار، بىر ئادەم يىغلاپ كەتتى، چوڭ بىر ئادەمكەن. تۇنجى قېتىم مەھەللىمىزدە تېلېۋىزور ئالغان بالىمىزدى بۇ. تېلېۋىزور قاچان بارساڭلار ئوچۇق، بىز يېزىنىلا كۆرمەيلى، دۇنيانى كۆرسىتىدىكەن بۇ يەردە. كېلىڭلار دەپ، بىكارغا ھەر قاچان بېرىپ، لىق ھويلىسىدا ئولتۇرۇپ تېلېۋىزور كۆرىمىز. ئابدۇرېھىم ئۆلگەن چاغدا بىز تېلېۋىزور كۆرۈۋاتاتتۇق ھويلىسىدا. ئاشۇ بىر بالا دەيدۇ، ئۇ ئاشۇ مەكتەپ سالىمەن دەپ، ئاشۇ ئۆلگۈچە بولغان كۈندە پۇتىدىكى شىبلىتىنىڭ بەش-ئالتە يېرى ياماق چۈشكەن دەيدۇ. مەن نېمىشقا ئۆلمىدىم، ئۇ نېمىشقا ئۆلدى دەپ يىغلاپ كەتتى شۇ بىر بالا. بۇلارغا يۈز كېلەلمەيمىز، ئۇيغۇر مائارىپىنى ساقلىمىساق. يۈز كېلەلەمدۇق؟ قويسۇن ئۇنداق نېنى، ئۇنداق بولكىسى، ئۇنداق ھەممە نېمىسى، ئۇنداق ھاياتى. خۇداغىمۇ يۈز كېلەلمەيمىز، ئۇ ئادەملەرگىمۇ يۈز كېلەلمەيمىز. بىزنى ئۇيغۇر قىلىپ ياراتتى، بىزمۇ قىلىپ باقايلى. بوپتۇ. ئۆزۈم يىغلىۋەتمەي، ئاخىرىنى دەپ بېرەي. شۇنداق بىر پەيزىۋاتتا يەر تەۋرىدى 97-يىلى. شۇنداق غۇلجىدا ھېلىقى ئابدۇھەمىد خالىس ھاجىم فوندى جەمئىيىتىدە ئابدۇۋەلى مۇقىت دېگەن بىر كىشى مەسئۇل بولۇپ قالغان ۋاقىتلار. شۇ يەر تەۋرىگەندىن كېيىن بۇلار دەرھال شىنخۇا كىتابخانا دەيمىز، بىر كىتابخانا ئالدىغا بىر ساندۇقنى قويۇپ، پەيزىۋاتتا يەر تەۋرىدى، مەكتەپ ئۆرۈلۈپ كەتتى، بالىلار كوچىدا قالدى، مۇشۇنداق ئىئانە قىلساڭلار دەپ پۇل توپلىغاندا، ئون نەچچە كۈندە 200 مىڭدەك يۈەن پۇل چۈشۈپتۇ. شۇڭا بىر بوۋاي كەپتۇ ئەڭ ئاخىرىدا، قولتۇقىدا تۆت-بەش سۈپۈرگە، غۇلجىلىقلار ياخشى بىلىدۇ، سۈپۈرگە ساتىدىغانلار جىق يەردە. شۇنىڭدىن 2 سومنى چىقىرىپتۇ، 2 يۈەن. چىقىرىپ، مەن مۇشۇ 2 يۈەننى ئاشۇ مەكتەپ قۇرۇلۇشىغا ئاتىدىم، بالام. بۈگۈن بەش سۈپۈرگە ساتتىم، 5 مودىن. 2 يۈەن 50 پۇڭ بولغان، 50 پۇڭ ئايالىم سۈت، نېمە، تۇز يوق دەپ قاقشاۋاتىتتى، ئەكېتەي. قالغان سۈپۈرگەم سېتىلمىدى. ما 2 يۈەننى ئاشۇ پەيزىۋاتتىكى بالىلارغا مەكتەپ سېلىشقا ئاتىدىم دەپ بېرىدۇ. ئالدىپ كەتتۇق دەيدۇ. ئىككى ماشىنىغا كونا كىيىملەرنى، خەقلەرنىڭ ئۆيىدە جىققۇ، يوتقان كۆرپە، بالىلار كوچىدا قاپتۇ، ئۆيلەر چېقىلىپ كېتىپتۇ. ئېلىپ بېرىپ، ئاندىن كېيىن بېرىپلا مائارىپ ئىدارىسى، كوچىدا كىيىملەرنى ھەممىنى تارقىتىۋەتتۇق، بالىلار دېگەن كوچىدا سەۋزە غاجاپ، بەزىلىرى ئاشتاق قىلىپ يۈرۈپتۇ، ئاشتاق بەك ۋەيران دەيدۇ. شۇنىڭ بىلەن كېيىن مائارىپ ئىدارىسىگە كىرىپ، بىز مۇشۇنداق مەكتەپ سېلىپ بېرەيلى، مۇشۇنداق غۇلجا شەھىرىنىڭ خەلقى سىلەرگە مۇنچىلىك پۇل بولدى. قانچە سىنىپ پۈتسە شۇنىڭغا بىر مەكتەپ سېلىپ بېرەيلى. ۋاي، ياخشى گەپ بوپتۇ، بىز مۇزاكىرە قىلايلى. ئەتە ئۆگۈنلەردىن كېلىڭلار. ئەتىسى چۈشتىن كېيىن بارساق، مەكتەپنى ناھىيەلىك مائارىپ ئىدارىسى ئۆزى سالىدىكەن، سىلەرگە رۇخسەت يوقكەن دېگەنتى. ۋاي، ئۇنداق بولسا ئىككىنچى پىلانىمىز بار. قانداق پىلانىڭ بار؟ بىر كوچا ئالايلى، ئۆيلەر بەك چېقىلىپ كېتىپتۇ. ئىككى تەرەپكە قانچىلىك ئۆي چۈشسە شۇنچىلىك ئۆي قىلىپ، كوچىنىڭ ئىسمىنى ئىلى كوچا قويايلى. ئالدىغا ئاق تېرەكلەرنى تىكەيلى. ئىلى خەلقى بىلەن پەيزىۋات خەلقىنىڭ دوستلۇقى بولۇپ قالسۇن دېسە، ۋاي بولىدۇ. بولىدۇ، ئەمدى بۇ كوچىنىڭ ئىشلىرىنى قىلغۇچە، لايىھەلەش ھەممىنى ئۆزۈڭلار قىلىپ بىزگە ئەۋەتىپ بېرىڭلار، كوچا پۈتكەن چاغدا سىلەرنى چاقىرىمىز دېدى. خۇشال قايتىپ كېلىپ، نېمە بوپتۇ دەپ بېقىڭلار. نېمە بوپتۇ؟ يوق. ئۆيگە كەلسەم پۇلنى مەندىن ئاۋۋال سېلىۋېتىپتۇ پوچتىدىن دەيدۇ. مەكتەپنىمۇ سالمىغانىكەن، ئۆينىمۇ سالمىغانىكەن. ئاشۇ ۋاقتىدا تارتىۋالغان بىر پارچە رەسىمىم بار، پات ئارىدا بۇنى كىتابقا كىرگۈزۈپ قويدۇم. بىر ئوقۇتقۇچى مۇئەللىم، سىز كۆردىڭىزمۇ؟ بىر دالىدا بەش-ئالتە ئوقۇغۇچىسىنى ئاران يىغىپ، دالىدا ئاشۇ قۇملۇقنىڭ تۈپىدە بالىلارغا شۇنداق ئەستايىدىل دەرس ئۆتۈۋاتقان. پەيزىۋاتنىڭ بالىلىرى كوچىدا قالغان، مەكتەپتىن. ئاۋۇ ھۆكۈمەتنىڭ قىلىپ ئولتۇرغىنى ئاۋۇ. نېمە بولدى؟ بىز ئاشۇ دەرىجىدە، لېكىن مەيلى ھۆكۈمەت ئاياق تۇرسۇن، خەلقىمىزنىڭ بىر سۈپۈرگىچى بوۋاينى، بىر سۈپۈرگىچى بوۋاي. بىزنىڭ پۇلىمىز جىققۇ دەيمەن، ھە؟ ھەممىڭلارنىڭ بانكىدا باردۇ، مېنىڭ پەقەت پۇلۇم بار. قىلالايمىزكەن ئۇ ئىشلارنى چەت ئەلگە چىققاندىن كېيىن. ئەمدى ئاۋۇ پۇلنى يىغىپ ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇ ئىشنى ئورۇندىيالمىغان ئابدۇۋەلى مۇقىت دېگەن ئادەم ماڭا بۇ گەپنى قىلىپ بولغۇچە ئۆزىدىن تاس قالدى، كاچاتلاۋەتكەن. ئاشۇ بوۋايغا يۈز كېلەلمەيمەن، تاپالمىدىم، قايتىپ كېلىپ، ئاشۇ 2 سومنى 10 ھەسسە قىلىپ كۆپەيتىپ بېرىپ قۇچاقلاپ سۆيەي دېسەم، تاپالمىدىم. مەن ئاشۇنىڭ ئالدىدا خىيانەتچى، مەن ئاشۇ بوۋاينىڭ ئالدىدا دەپ يىغلايدۇ. مۇشۇنداق ئىشلار. بىزنىڭ ئادەملىرىمىز، بايلىرىمىزنىڭ، ئەمدى ئۇ ھازىر ئۇ ئابدۇۋەلى مۇقىت دېگەن ئادەمنى بىلىسىلەر بەلكىم، نۇرغۇن ئىشلارنى قىلغان ئادەم. ئۇ ئادەم ئىككىنچى ئوتتۇرا مەكتەپ، ئەسلى ئۈمىد مەكتەپنىڭ 100 يىللىقىنى ئۆتكۈزۈپ، ئاجايىپ ئىش قىلغان. زوردۇن سابىرنىڭ خاتىرە ئۆيىنى قۇرغان ئادەم. ئىككىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ خاتىرە ئۆيىنى قۇرغان ئادەم. ئابدۇشۈكۈر تۇردى دەپ شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىدە بىر ئالىم ئادەم بار، مانا تونۇيدۇ. شۇ ئادەم 92-يىلى، 93-يىلى تۈركىيەلىك بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا كەپتىكەن. خەلق قوشاقلىرى توغرىسىدا ئىلمىي، نېمە، ماقالە يېزىپتىكەن. ئەشەدە ئەڭ ئاخىرىدا: «ئاھ ئۇرارمەن، ئاھ ئۇرارمەن، ئاھلىرىم تۇتقاي سېنى، كۆز يېشىم دەريا بولۇپ، بېلىقلىرىم يۇتقاي سېنى» دېسەم دەيدۇ. پۈتۈن تۈركلەر زالدىكىلەر چاۋاك چەككەن. ئاجايىپ، پۈتۈن دەردنى، پۈتۈن ھەسرەتنى، تارىخنى ئىچىگە تىقىۋەتكەن بىر كۇپلېت قوشاقكەن بۇ. ھازىرمۇ ئېيتىۋاتىمىز، بۇرۇنمۇ ئېيتىپتىكەن. مەنمۇ ئېيتاي، ئەنە ئېيتىپ بەردىم. ئاھ ئۇرارمەن، ئاھ ئۇرارمەن، ئاھلىرىم تۇتقاي سېنى. كۆز يېشىم دەريا بولۇپ، بېلىقلىرىم يۇتقاي سېنى. كىمنىدۇ، خۇدايىم ئۆزى بىلىدۇ. ئىككىنچى قېتىم مۇشۇ بايلارنىڭ مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابىغا كەلسەك، ئۈرۈمچىدىكى بالىلارنى كۆرسەڭلار، غۇلجىدىكىلەرنى قويۇپ تۇرايلى، كىتابىمدا مانىڭدا بار، مانا ئوقۇۋالساڭلار بولىدۇ. ئاۋازلىق ئەسەرلەرمۇ بار. ئۈرۈمچىدە نىجات دەپ بىر بالا بىلەن تونۇشۇپ قالدىم بىر كۈنى. شۇ ۋاقىتلاردا 35، 36لار كىرگەن بالىكەن. قانداق تونۇشۇپ قالدىم؟ مەن بەيگە مەيدانى دەپ بىر يەر بارغۇ ئۈرۈمچىدە، ئات بەيگە مەيدانى. شۇ يەردە مەكتەپ ئېچىلىپتۇ دەپ ئاڭلاپ، مەن ئۆزۈم ئەشەگە يۈگۈرۈپ باردىم. بارسام، ئاندىن بىر بالا مەكتەپ ئېچىپتۇ. پەيزىۋاتتىن كەلگەن ئوسمان ھاجىم دېگەن بىر زەرگەر ئادەم بىر شەخسىينىڭ تۇتاش ئىككى قوراسىنى ئېلىپ، ئوتتۇرىدىكى تامنى چېقىۋېتىپ، ئاشۇ يەردە كونا، كونا ئاياقتا ئىككى ئېغىز، مۇياقتا ئۈچ تۆت ئېغىز ئۆي باركەن، قوشۇپ مەكتەپ ئېچىپتۇ، قاراڭلار، بىر زەرگەر ئادەم. ئۇ بالا ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ، كەتمەيمەن مەن مۇشۇ يەردە ئوقۇتقۇچى بولىمەن دەپ، تۈزۈكرەك مەكتەپكە ئېرىشەلمىگەنتى، ئاڭلىسا ئەشەدە مەن ئوقۇتقۇچى بولىدىغان بولغانتى، نېمە بولسىمۇ ئەشەگە بارىمەن دەپ كەپتۇ. بىر ئايدا 150 سوم پۇل ئالىمەن دەيدۇ. ئاشتاق بىر ۋەيرانىسىنى. ئاخىرى تاپىۋەتتى. قانداق تاپىۋەتتى؟ ئۇ بالىلارنىڭكىنى دەپ بېرەي. 150 سوم ئالىدىكەن، بەزىدە 50 سوم، بەزىدە 100 سوم، تولۇق ئالسام 150 سوم ئالىمەن. بالىلارنىڭ ھەممىسى يېرىمى بىكارغا ئوقۇيدۇ، چۈنكى ھەممىسى جەنۇبتىن چىقىپ، ئاشۇ بەيگە مەيدانىنىڭ ئىچىدە ئۈچەي سېتىپ، تازىلىق قىلىپ، چاي سېتىپ، پۇل تېپىۋاتقان كەمبەغەل ئادەملەر دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئوسمان ھاجىممۇ دەل ئاشۇ نامرات رايونغا ئاپىرىپ، تۆلىسەڭ مۇنچىلىكىنى تۆلە، تۆلىمىسەڭ بىكارغا دەپ بالىلارنى ئاشقان. بىر يىلنىڭ ئىچىدە 200 نەچچە بالا كەلدى، ھەممىسى ئاشۇ كوچىدا يۈرگەن بالىلار كەلدى. شۇڭا ئاشۇنداق قىلىپ ئېچىپ، مەن ئاشۇ 100 نەچچە سوم بىلەن ئىشلەيمەن دەيدۇ. تېخى توي قىلمىدىڭمۇ؟ نۇرغۇن گەپ بار يا، تېخى توي قىلمىدىڭمۇ ئۇكام دېسەم، سىزگە كۆرسىتىپ قوياي ياتىقىمنى دەپ. مۇنداق بىر لاي بىلەن مۇنداق مۇنداق قىلغان ئىشىكى، بىر كونا ئەدىيالنى قويغان ئىچلىرىنى ئۆمۈچۈك قاپلاپ كەتكەن بىر يەرنىڭ ئىشىكى. مۇشۇ ئۆيۈمگە قانداق ئەكېلىمەن بىر قىزنى؟ قانداق ئەكېلىمەن؟ ئۆيۈم مۇشۇ، ياتىقىم مۇشۇ، پۇلۇم ھېلىقى، لېكىن مەن مۇشۇ ئىشنى قىلىپ، مۇنداق قىلىمەن، ئانداق قىلىمەن دېدىمۇ. كېيىن بىر كۈنى، ۋاي ھەدە، كېلىڭ، يىغىن بار، يىغىن بار دېدى. ماقۇل دەپ بارسام، ئاتا-ئانىلار يىغىنى ئېچىۋېتىپتۇ. ھۆكۈمەت، ما مەكتەپنى تاقايسەن، شۇ چاغدا مەكتەپ 7-8 يىل بولۇپ قالغان ۋاقىت ئىكەن. تاقايسەن، رېگىستر ھېلىقى تىزىمغا ئالدۇرمىدىڭ دەپتۇ. ئەمەلىيەتتە دەيدۇ، 7-8 يىلنى ياغى ھەر قاچان بارىمىز ئەتە كەل، بۈگۈن كەل، ئەنە، مانا، ئانى مەن كام، مانى مەن كام. ئاشۇنداق قىلىپ كەلگەن ھۆكۈمەت نەچچە قېتىم ئىلتىماس قىلىپ قويغان، دەل ئەشەدىن بىزنى يىقىتماقچىكەن دەيدۇ. شۇڭا رېگىستر قىلماپسەن، مەكتىۋىڭنى تاقايسەن دەپ ئاشۇنداق دېگەنتى. مەن مۇشۇنداق مانچە قېتىم قىلسام، سىلەر ئۆزۈڭلار قىلمىدىڭلار دېسەم، يا چوقۇم تاقىمىساڭ بولمايدۇ دېدى. ئۇلار كەتكەندىكىنلا جۇڭگونىڭ بايرىقىنى ئاپىرىپ، دۆلەت بايرىقىنى ئۆگزىگە تاقاپ قويدۇم دەيدۇ. خۇدا كەلسە، مىشەدە تۇتاي بۇلارنى. يەنە ھەپتە نەچچە ھەپتىدىن كېيىن كەلگەنتى، تاقىمىساڭ ئۆرۈۋېتىمىز دېگەنتى، ئەمسە بايراقنى ئۆزۈڭ يۇلۇپ ئېلىۋېتىشكە كۈچۈڭ يەتسە ئېلىۋەت. ئاۋۋال ئەقىل ئىشلىتىۋاتقان گەپتە، مەن ئانى ئالالمايمەن، مەن جۇڭگونى سۆيىمەن، بايراقنى سۆيىمەن، مەيدە بالىلارنى ئوقۇتىمەن. كۈچۈڭ يەتسە ئۆزۈڭ ئېلىۋەت دەپ تۇرۇۋالدىم. لېكىن بەرىبىر ناھايىتى چوڭ بېسىملار بىلەن مەكتەپنى تاقىغاندىن كېيىن، تاقايدىغان گەپكەن شۇ كۈنى يىغىندا. بىر قاراقاشلىق بىر ئادەمنىڭ بىر گېپى ماڭا ئېسىمدە بار. ياش، جىق بولسا 40 ياشلار دېدى. مەن ساۋاتسىز دەيدۇ. مەن كۈنىگە بىر كوي تاپىمەن، ئىككى كوي تاپىمەن، ئەسكىلىكتە يېتىۋاتىمەن، قوپۇۋاتىمەن. بالام كوچىدا قالسا، مەن ھېچنېمە ئۆگىتەلمەيمەن. ئەمسە ھۆكۈمەت ئاق چېكىپ، ئوغرىلىق قىلىدىغان بالىلارنى سولايدىغان تۈرمىسىنى كۆپەيتىپ قويسۇن. ئەشەگە بارىدۇ بالىلىرىمىز. قاتتىق زەربە بەردى ئۇ بالىغا، ئۇ مەكتەپنى ئاچقانلارغا. شۇنىڭ بىلەن ئۇ كېيىن ئۇ يەردە ئېچىلغان مەكتەپلەر 11 مەكتەپ. مەنسۇر دېگەن بىرسى يەتتە مەكتەپ ئاچتى. ئۇنىمۇ چىرايلىق تىزىملىتىپ، مىللىي مائارىپ فوندى دەپ ھۆكۈمەتتىن ئازراق مائارىپ ئۇنى قولغا ئالدى. بۇ نىجات دېگەن بالا شۇ پېتى مەيەگە كەلگەندىن كېيىن ئالاقىلىشىپ تۇراتتىم. كېيىن مەكتىۋىنى تاقىغاندىن كېيىن دەيدۇ، 200 بالىنى ئېلىپ خەنزۇ مەكتەپكە بېرىپتۇ. يېنىمىزدا بەش قەۋەت ئاجايىپ خەنزۇ مەكتەپ بار دەيدۇ، ئاشۇ رايوندا. بېرىپ، ئەنكى مەن مۇشۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلاي، ما بالىلارغا ئىككى سىنىپ بېرىڭلار، بىز مۇشۇ يەردە نېمە قىلاق دېسەك، ھە، ماقۇل دەپ دەرھال ئاپتۇ جۇمۇ. ئېلىپ بايا، نېمە قىلماقچىكەن دېسەڭلار، بىز ئۇيغۇر بالىلاردىن مانچە بالىنى قوشۇۋالدۇق دەپ 500 مىڭ يۈەن پۇل ئاپتۇ دەيدۇ. پۇلنى ئېلىپ بولغاندىن كېيىن كەتكۈزۈپتۇ ھەممىسىنى. قىلالمىدۇق سىلەرگە ئوقۇتقۇچى، ئۆزۈڭلار تېپىڭلار. مۇشۇنداق كالۋا، مۇشۇنداق دۆت، مۇشۇنداق كولدۇرلىتىپ بىزنى چەت ئەلگە چىققاندىمۇ كولدۇرلىمايلى جېنىم ئۇكىلىرىم. بۇ يەردە خىتاي يوق. سىلەرگە بەك ئازابلىق گەپلەرنى قىلىۋەتتىم، كەچۈرۈڭلار، ماقۇلمۇ؟ يەنە بىر مەكتەپنى تاقىغان ۋاقتىدا مۇسايىپ دېگەن چوڭ ئادەمكەن، ئاشۇ ئادەمنىڭكى مۇدىرلىقىنى قىلىۋاتقان يەنە بىر ئاشۇنداق ئۇيغۇر مەكتەپ. پەيزىۋاتتا يەر تەۋرىگەندە ئەكەلگەن 10 بالىنىڭ مەيرىگىچۇ، مەن بار نېمىدە، پويىز ئىستانسىسىدا قارشى ئالغىلى چىققانمەن. يېتىم بالىلارنى ئەكېلىدىكەن دېگەن ئاڭلاپ، ئۇيغۇر ئادەم، ئابدۇرېھىم دېگەن ئادەم، يەنە بىر ئابدۇرېھىم، ئابدۇراخمان دېگەن ئادەم كۈچىگە تونۇغا بەرمەي ئەكەلدى. ئادەتتە خىتايلاردا ئادەم بولسا قارا باغلايدىغۇ مەيگە. قىپقىزىل باغلاپ قويۇپتۇ، مەيدە گۇۋا ھېلىقى يېتىم دەپ خەت يېزىلغان. قىزىل. ئاشۇنداق بالىدىن 10نى ئەكەلدى، ئۇنى ئۇنداق مۇنداق قىلىپ، بىر ئۇيغۇر مەنسۇرنىڭ ئاچقان مەكتىپىگە بەردى. كېيىن ئۇ مەكتەپنى تاقاشقا كەلگەن ۋاقتىدا ئاشۇ بالىلار، ئۇ بالىلارغا ياتاق بېرىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ ساقچى ماشىنىلىرىغا ئېسىلىپ سۆرىلىۋالغان گەپ. مۇئەللىملىرىنى سوراپ ئىتتىرىپ، ئىتتىرىپ، ئانىڭ ئىچىگە، ئاي، ئۇنداق قىلماڭلار، بىزنىڭ ئاتىمىز يوق، ئانىمىز يوق، مۇئەللىملىرىمىزنى قويۇپ بېرىڭلار دەپ، ئاشۇ ماشىنىغا ئېسىلىپ، خېلىغىچە سۆرىلىپ قالغان گەپ ئاشۇ بالىلار. ئاخىرى ئۇ مەكتەپنى بەرىبىر تاقىدى، تاقىدى، تاقىدى. بوپتۇ. يەنىلا دەيمەن، بىز چەت ئەلدە ئېچىشىمىز كېرەك. بۇ ھېكايىنى ئېيتىپ ئولتۇرۇۋەرمەي، قۇرۇق گەپنى دېگەنگە مەن بەك ئۆچ. ئاشۇ يۇتۇبقا چىقىپ ۋالاق-ۋالاق قىلغاندا بىر ئىش قىلايلى. ئىش قىلايلى. قىلالايمىز بىز. ئەمدى ئىككىنچى قېتىملىق مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابى دېگىنىمنىڭ دائىرىسى بەك كەڭ. ۋاقتىڭلارنى ئالماي، روزا ۋاقتىدا ماڭا قارىماڭلار. كىتاب چىقىرىمەن. 1985تىن 2005كىچە ئىككىنچى قېتىملىق ئۇيغۇر مائارىپىغا مەبلەغ سېلىش ئىنقىلابى دەپ. قاغىلىقتىن بالىلارنى ئەكىۋېلىپ، ئۆيدە ئوقۇتىمەن دەپ ئۆلۈپ قالغان 40 ياشلىق ئايال بار ئۈرۈمچىدە. ئۇنىڭ ھېكايىسى تېخىمۇ ئېچىنىشلىق، ئۇلارنى دېمەي. ئاشۇ كىتابتا ھەممىسى بار. ھېبى دەپ بىر ئاتاقلىق چاقچاقچى چىقتىغۇ غۇلجىدىن. 5 مىليون. پۈتۈن ئۆرۈمگە چۈشكەن پۇل بىلەن 200 بالىنى ئوقۇتقان گەپ. ئۆزى ئۆيلەنمىدى ئۆمۈر بويى. بوپتۇ، يەنە دېسەم يەنە بەك جىق بوپتۇ، توختاپ قالىسەن. بۇلارنىڭ ھەممىسى كىتابىم چىققان چاغدا ھەممىڭلارغا سوۋغا قىلىمەن. سوۋغا قىلىمەن، تارقىتىۋېتىمەن. كۆرۈپ، بۇ ئۆزۈمنى مۇنداق پالانچىتىمەن دېمەكچى ئەمەسمەن. تارىخنى بىلىشىمىز كېرەك. بولمىسا خەقنىڭ بوسۇغىسى ھېلىقى دېگەندەك ئىتقا ئوخشاپ قالىمىز. ئەلۋەتتە، ھېلىقى بۇرۇنقى كونا تارىخلارنى بىلىش بۇمۇ مۇھىم، لېكىن تېخىمۇ مۇھىمى مۇشۇ يېقىنقى كۈنلەردىكى تارىخ بەك مۇھىمكەن-دە. ئۆتمۈش دېگەن بەرىبىر تۇرىدىغان، ئادەمنى ئۇقۇپلا قويىدىغان، قولدىن ھېچنېمە كەلمەيدىغان بىر نەرسىكەن. يەنە بىر مەشھۇر سۆز بار. مائارىپ بىر مىللەتكە نىسبەتەن ئارمىيەدىن مۇھىم دەيدۇ. توغرىغۇ؟ توغرا. ئارمىيەدىن مۇھىم دەۋاتىدۇ. بۇ ياۋروپالىقلار بەك ئەقىللىقكەن. ئاتا-بوۋىمىز مىشەنى بېسىۋالسىمۇ بوپتىكەن، بۇلۇڭدا قالغۇچە. ئاشۇ لېنىنگرادقا كىرىپ كېتىپ بېرىپ، ئاپتوبۇس ئاچتۇق، شۇنداق مىشەنى بېسىۋالسا چوق يېقىنكەن بىزگە. نېمىشقا ئەگە بېرىپ قالغان بولغىيتتى دەپ ساراڭلارچە ئويلاپ قالغانتى. ھەقىقەتەن ئاشۇنداق قالىمىز بەزىدە. ئاڭلايمىزغۇ، ھە؟ ئاڭلايمىز. سىلەر بىلەمسىلەر، نېفىتنى تۇنجى بولۇپ كىم تاپقان؟ سەلەم بوۋاي. ۋاي! رەھمەت ئۇكام. بۈگۈنكى كۈندە بېشىمىزغا بالا بولغان نېفىتنى بىر بوۋاي تېپىپ، ئۇنى ئىشلىتىشنى، سېتىپ پۇل قىلىشنى تاپقان. قانداقكەن ئەقىللىقمىكەن ئادەملىرىمىز. ئۇنى ياشلارنىڭ كۆپىنچىسى بىلمەيدۇ. ئەنە قالغان ھەممىڭلار قاراپ ئولتۇردۇڭلار، بىر ئاما ئۇكام قارىمايدىغان بولغاچقا دەۋاتىمەن. بۇنى چوقۇم بىلىش كېرەك. مەندە رەسىم، كېيىن ئۇنىڭ نېمىلىرىنى ئورناتتىچۇ ھېلىقى. ھەيكەللىرىنى ئورناتتى. كېلىپ چىقىشى، ئۇنىڭ توقۇغان قوشاقلىرى ھەم نېمىسى بار. ئاشۇ نەرسىلەرنى مەن يەتكۈزىمەن، خۇدايىم بۇيرۇسا سىلەرگە. ئىككىنچىسى، بۇنداق قېتىم سەل تەس، ھە؟ مانىغا رۇخسەت قىلساڭلار، مەن سىلەرنى ئاۋسترالىيەگە ئەكېتىمەن، ئوينىتىمەن. مانى تاپقان ئادەمگە ماقۇل. بىر كىتاب بېرىدۇ. بىر كىتاب بېرىمەن. ئەختەردىننى كىم بىلىدۇ؟ كىم ئۇ؟ ئەختەردىن. بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز، توققۇز، 10. ھېچقايسىڭلار بىلمەيسەن. توختا. ئەختەردىن دېگەن گۇگۇڭ خان سارىيىنى لايىھەلىگەن بىزنىڭ مەشھۇر ئارخىتېكتور. قانداق قىلىپ گۇگۇڭ خان سارىيىنى ئۇ ئادەم لايىھەلەيدۇ دېسەڭلار، چىڭگىزخان ئاسىيا قىتئەسىنى تېرە-پىران قىلىپ، خىتايلارنىڭ ھەممىسىنى يوقاتقان ۋاقىتلاردا، بېيجىننى بېسىۋېلىپ، كۆيدۈرۈپ، 2 ئاي، 2 ئاي كۆيگەنكەن بېيجىن، ئەسلىدىكى بېيجىن تۈپتۈز بولۇپ كەتكەن. ئۇ چاغدا جۇڭدۇ دەيدۇ بېيجىننى. بېيجىن دېمەي، جۇڭدۇ ئىسمى، ئەسلىدىكى ئىسمى. كۆيدۈرۈۋەتكەندىن كېيىن 52 يىل ئۆتۈپ ئارىدىن، 52 يىل، ھە، بىر ئەسىرنىڭ يېرىمى ئۆتكەندە ئوغلى قۇبلايخان، چىڭگىزخاننىڭ ئوغلى بارىدۇ ئۇ يەرگە بېرىپ، بۇ شەھەرنى شەھەر قىلسام بولىدىكەن دەپ، بۇنى شەھەرنى لايىھەلەش كېرەك. 360 نەچچە تاغ كوچا بار. نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر بار. شۇڭا قىلسا شۇ چاغدا چىڭگىزخاننىڭ ئىچىدە بىز ئۇيغۇرلار تاتا توڭا دەيدۇ، سىڭخۇ سەلى تۇتۇڭ دەيدۇ، ئوقۇتقۇچى بولۇپ، ئاشۇلار يېزىقى يوق خەقلەرگە بىزنىڭ يېزىقىمىز ئۆتكەن، تارىخ بەك ئۇزۇنغۇ. ئىلغار مىللەت بىز، ئۇلارنىڭ ئىچىدە قول ئاستىدا قالدۇق، بىراق يەنىلا ئاشۇلارنىڭ ئىچىدە ئەختەردىن دېگەن بىرسىنى بىلىدۇ دەپ، ئاشۇنى يۆتكەپ ئەكېلىپ، ئەشەدە تۇرۇپ، ئەختەردىن ئاشۇ گۇگۇڭ خان سارىيىنى، ئاشۇ كوچا، 360 نەچچە تار كوچا باركەن، شۇلارنىڭ ھەممىسىنى لايىھەلەپ، ئىشچىلارنى ئەكېلىپ، ئۆزى بېشىپ تۇرۇپ، ئاشۇنى قىلغان ئارخىتېكتور بىزنىڭ ئەختەردىن، ئۇنتۇپ قالماڭلار، ھە. بۇنى مەن يالغان دەۋاتمايمەن سىلەرگە. 80 نەچچىنچى يىلى جۇڭياڭتەيدىن بەرگەن. تېلېۋىزورنى ئولتۇرۇپ كۆرۈپ، ئاندىن كېيىن ئاختۇرسام، نۇرغۇن ماتېرىيال باركەن. ھازىر خىتايلار ھەرگىز ئۇنى ئەختەردىن قىلىپ بەرگەن بىزگە دېمەيدۇ. 80 نەچچىنچى يىلدىكى گەپ بۇ، ھە. مېنى يالغان دەيدۇ دەپ قالماڭلار، مەن بەك راستچى. سەل پوچىراق ئەمدى غۇلجىدا قاراش. ئەمما شۇ ئىلى دەرياسىغا سال بىلەن، مەمتىمىن نۇسرى سالچىلار دەپ بىر ئەسەر يازدىغۇ، بىلىسىلەر، ناھايىتى خەتەرلىك. ئاشۇ ئىلى دەرياسىغا سالنىڭ، خەتەرلىك سالنى قويۇپ، كېمىنى تۇنجى قېتىم سالغان كىم؟ ئۇ دېگەن ۋېلىباي دېگەن ئادەم. ۋېلىباي دېگەن مەشھۇر ئادەم، باي بولۇپ پۇل تاپقاندىن كېيىن سال بىلەن ئېقىپ خەقلەر ئۆلۈۋاتقان، ھەر خىل ئىشلار بولۇۋاتقان، مال-مۈلۈكلىرىنى ئايەردىن بۇ يەرگە ۋەيران بولۇپ كېتىپ بارغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سوۋېتكە بېرىپ، ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، ئۇ يەردىن ئازراق تېخنىكىلارنى ئۆگىتىدىغان ئادەملەرنى ئاپىرىپ، تۇنجى كېمىنى ياساپ، ئۇ ياقتىن بۇ ياققا، قەن گېزەكلەر يوق ئىكەن غۇلجىدا، قەن، چاقماق ياسىيالمايدىكەنتۇق. قەن، ئاندىن كېيىن ئاشۇنداق نەرسىلەرنى بۇ ياقتىن ئۇ ياققا ئاشلىق تۇنجى قېتىم كېمىنى يولغا سالغان ئادەم. كېيىن قازاقىستاندا نۇرغۇن ھەشەمەتلىك مەسچىتلەرنى سالدى ئۇ ئادەم. ئاخىرى ئۆمرى قازاقىستاندا ئۆتتىغۇ، سىز بىلىسىز بەلكى، مەيلىباي. تارىخنى بىلمىسەڭلار مۇشۇنداق گەپ قالدۇرۇڭ. يالغۇز ئۇيغۇرلارلا خىتايلار كەلگەندىن كېيىنلا پالان قىلغان، پۇستان قىلغان ئەمەس. بۇنى بىلىش كېرەك. ئەمدى يەنە بىرسى ئەل ئۇقمىش. ئەل ئۇقمىشنى تېپىڭلار. ئەل ئۇقمىش دېگەن ئادەم تۇنجى قېتىم نېمە بىلەن، ھېلىقى پاراخوت كىچىك ۋاقتىدىكى قېيىققۇ، ئاشۇنداق ھايداپ، دېڭىزنى كېسىپ ئۆتۈپ، ياۋروپاغا بارغان ئۇيغۇر ئادەم. ئۇمۇ چىڭگىزخاننىڭ ۋاقتىدىكى گەپ، بالدۇرقى ۋاقتىدىكى گەپ، 1700 نەچچىنچى يىلىغۇ دەيمەن. ياق، چىڭگىزخاندىن كېيىنرەك گەپ، 1700 نەچچىنچى يىلى. ئۇ چاغدا ئۇنىڭ ئالدىدا بىر، ئۇنىڭدىن كېيىن بىر خىتاينى كۆتۈرىدىكەن، بۇلار بۇ مۇنداق تۇنجى قېتىم موتورسىز، ئاشۇنداق نېمە بىلەن مۇنداق بارتۇرۇپ. ئەمەلىيەتتە ئۇنىڭدىن ئەل ئۇقمىش 170 يىل ئاۋۋالكەن. ئىنتېرنېتتىن ئىزدىسەڭلار تاپىسىلەر. ئەل ئۇقمىش دەپ كىرگۈزسەڭلار بولدى. ئەل ئۇقمىش تازا قەدىمكى ئۇيغۇر تىلىمىزدا. شۇنداققۇ؟ ئاجايىپ ساپ ئۇيغۇر تىلىدا ئىسمى. مۇشۇنداق. مەن بۇ گەپلەرنى دەپ كېتىشىمنىڭ سەۋەبى، بالىلار، مۇشۇنداق تارىخىمىزنى، بۇرۇنقىلىرى ئۇ. تۇنجى قېتىم ئاسماندا ئۇچقان ئەخمەت دېگەن بىر بالا. ليوتچىك بولغان بالا. شېڭ شىسەينىڭ ۋاقتىدىكەن، ئەمدى ئۇ ليوتچىك بولۇپ ئايروپىلان ھەيدىگەن بالا. كېيىن ئۇنى تۈرمىدە شېڭ شىسەي ئۆلتۈرۈۋەتتى. 37 ياشتا. ئۇنىڭ تارىخىنى كۆرۈپ قويساڭلار بولىدۇ. ئەمدى ئۇ ئۆتمۈشنى يەنە بەك جىق بىزنىڭ مەشھۇرلىرىمىز، ئۇنى دېمەي، ھازىرقى مۇشۇ 1985، 2005كىچە بولغان ئارىلىقتىكى مائارىپنى قوغداش يولىدا ئۆلگەنلەرمۇ بىزنىڭ بىلىشكە تېگىشلىك قەھرىمانلىرىمىز. ئاۋاي ئابدۇرېھىمنىڭ گېپىنى قىلىپ بەردىم، ئايالى بىلەن ئۆلگەن. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ئادەملەر، ئۇلارنى ھەممىنى سۆزلىسەم بەك جىقكەن. ئەمدى شۇنداق قىلىپ بىزنىڭكى ئۇنداق مەكتەپلەر بەك جىق مەكتەپلەر ئەمەس. يېتىم بالىلاردىن 30 نەچچىنى ئۆيدە ئوقۇتقان ھازىر ھاجى قۇتلۇق قادىرى دېگەننىڭ قېيىنئانىسى رەيھان ئاپا ئۈرۈمچىدە. دەسلەپتە 37 بالىنى ئۆيىگە ئەكېلىپ، ياق، 37 ئەمەس، 21 بالىنى ئوقۇتۇپ، بىر نەزىرگە چىقىپتىكەن باگاڭغا، بىر دوستىنىڭ ئېرى ئۆلۈپ قېلىپ. ئاندىن كېيىن بىر مەكتەپ مۇدىرى باركەن، يەنە ئاشۇ كەمبەغەل بالىلار بارمۇ دېسە، بار دەپ بىر ئۆيگە ئەكىرگەنتى مېنى دەپ. تۆت بالا يەردە دۈم يېتىپ، تاپشۇرۇق ئىشلەۋېتىپتۇ. دادىسى ئۆلۈپ كەتكەنكەن، ئاپىسى كوچا تازىلىق قىلىدىكەن، ئۆيدە ئۈستەلمۇ يوق، ئورۇندۇقمۇ يوق، كىگىزدىن باشقا ھېچنېمە يوق، دۈم يېتىپ تاپشۇرۇق ئىشلەۋېتىپتۇ. بۇلار ھەممىسى ياخشى ئوقۇيدىغان بالىلار دېدى دەپ، شۇنىڭدىن كېيىن ھېلىقى مېھرىبان ئانىلارنى قويۇپ، بالىلارنى ئوقۇتۇپ، ئاشۇ بىر بالا ھېلىقى ئەرزىچۇڭدا ھېلىقى خرۇستال قاچىلارنى ساتىدىغان، مېۋە-چېۋە، قۇرۇق مېۋە ساتىدىغان بىر يەرنى ئېچىپ بەر، شۇنىڭ ئىچىدە ياسىن دېگەن بىر ئورۇق بىر بالىنى زىيارەت قىلسام، قانداق زىيارەت قىلىپ قالدىم، بىر نېمە ئالغىلى كىرىپ قالسام، خۇددى چەت ئەلدىكىدەك مۇنداق ئەينەك ساندۇق قىلىپ، ئىئانە قىلىڭ يېتىملارغا دېگەن ئۈستىگە يېزىپ قويۇپتۇ. 5مۇ، 10مۇ بىر كوي چۈشۈپتۇ. ۋاي، بۇ قانداق ئېسىڭگە كېلىپ قالدى ئۇكام دېسەم، مەن ئاشۇ ئاپايلاردىن بەك تەسىرلەندىم. مەن ئۆزۈم ئوقۇمىغان، بىزنىڭ بالىلىرىمىز نېمىشقا ئاسماندا ئۇچمايدۇ ھەدە؟ بىزنىڭ بالىلىرىمىز نېمىشقا سانائەت، ھەممە نەرسىنى قىلىپ، زاۋۇتلارنى قۇرمايدۇ ھەدە؟ مەن بۇ يەردە خرۇستال قاچا سېتىپ ئولتۇرغىنىم مېنىڭ نېمە بۇ؟ مەن ئاشۇ يەردىن چۈشكەن پۇلنى بەردىم، قالغىنىغا دەپ 13 بالىنى ئوقۇتتى ئاشۇ بالا. ئۆيلەنمىگەن بالا، كىچىككىنە 20 ياش، 27 ياش. ئاشۇنداق قىلىپ كېتىپ بارىدۇ، بۇلار بەك جىق، بۇنداق دېيىشىم سىلەرنى كىچىككىنە ئۇكىلىرىم تەسىرلەنسۇن، توختا، ئۇيغۇر تىلى، ئۇيغۇر مائارىپى ئۈچۈن مەن نېمە قىلالايمەن؟ يېسەم ھېساب ئەمەس، ياخشى ياشىسام ھېساب ئەمەس. پېشانىمىز، ھەي، ئابدۇخالىق ئۇيغۇر خىتاي مەكتەپتە ئوقۇغان، كېيىن روسىيەگە بېرىپ رۇسچە ئۆگەندى. لۇتپۇللا مۇتەللىپ رۇس مەكتەپتە، تاتار مەكتەپتە ئوقۇغان، رۇسچىنى سۇدەك بىلىدۇ. ئابدۇخالىق ئۇيغۇر خىتايچىنى سۇدەك بىلىدۇ. ئۇلارنى، لۇتپۇللا مۇتەللىپنى رۇسكەن دەپ، ئابدۇخالىق ئۇيغۇرنى خىتايكەن دەمدا ئاياپ قويدىما؟ پېشانىمىزگە ئۇيغۇرلۇق تامغىسى بېسىلىپ كەتكەن. قۇتۇلالمايمىز بۇنىڭدىن. ئۇنداق بولسا ۋىجدان بىلەن ياشىشىمىز كېرەك. سىلەرنى ئەيىبلىمەمدا بالىلىرىڭلار كېيىن؟ ئەيىبلىمەيمەن. ھە؟ چۈنكى ئاشۇ سوراق ھامان چەت ئەللىكلەر ئۇ بەزىلەر سورىمايدۇ كۆپىنچە، لېكىن سورايدىغان يەر سورايدۇ يەنە. بىز ماۋۇ بىزنىڭ كىملىكىمىزنى توشقۇزغان چاغدا مەن دۇنيا مىللىتىدىن دەپ يازالامدۇق؟ دۇنيا مىللىتى دەپ مىللەت بارمۇ؟ ئۇيغۇر دەپ يازىمىز. يالغان يازساق تۇتۇپ قالسا قانۇن بويىچە جازالايدۇ بىزنى. ئانداق بىز بالىلىرىمىزنى ئاشۇنداق تىل قىسىنچىلىققا قويامدۇق؟ مەن ئەمدى گېزىتخانىدا ئىشلىدىم، مەن 35 يىل ئىشلىدىم. 35 يىلدىن كېيىنكى 30 يىلىم ئوقۇدۇم ژۇرنالىزم كەسپىدە، ئۇنىڭدىن كېيىن مۇھەررىر بولدۇم، ئالىي مۇھەررىر بولدۇم، لېكىن زۇجاڭ، چۇجاڭ بولمىدىم. چۈنكى مېنىڭ مۇنداق بەلگەم يوقتى. ھەم خالىمىدىم. بىزنىڭ ئۇرۇق ئەۋلادىمىز ئابايدىن 500دەك ئادەم بار. پۈتۈن دۇنيادا ئۇنداق بەلگە تاقاپ ئالدىغا ئۆتۈپ ئەمەلدار بولغان بىرمۇ ئادەم يوق. ھەممىسى ھالال ياشىدى، ۋىجدان بىلەن ياشىدى، ئىلىم ئۆگەندى. ئا كوچىغا كىرمىدۇق. بۇ كىرگەن بولسام بەلكىم مېنى باشلىق قىلىۋېتەتتى، ما بىلدىم. ئاشتاق. ئەمما مانىڭدا يازغىنىمدىمۇ، مەسىلەن، مۇشۇنىڭدا مەن ئاباي، بۇنداق دېسەم، ئەجدادلىرىمىزنى تازا ھاقارەتلىگۈم يوق، ئەمما ئۇلاردىن خاپا بولغان يېرىممۇ بار. مۇشۇ كىتابىمدا فرانسۇزلارنىڭ بىر گېپىنى زورلاپ بىر ئادەمنى يازغان ۋاقتىمدا، ئابدۇۋەلى مۇقىتنى يازغان ئەدەبىي ئاخباراتتا نېمىنى كىرگۈزۈپ قويدۇڭ دېسەڭلار، فرانسۇزلاردا مۇنداق بىر گەپ باركەن. بىر ئەۋلاد ئاتىلار ئۆتكۈزگەن خاتالىقلارنىڭ دەردىنى بەش-ئالتە ئەۋلاد تارتىپ تۈگىتەلمەيدۇ دېگەن. ئۇنى خىتايلار ئاڭلىسا دېگەن مېنى تۇيۇپ قالغان بولسا ئۆلتۈرۈۋېتەتتى. بىز مۇشۇنداق بولدۇق، بىز مۇنداق دېگەن. ئاشۇنى مەن ياساپ مۇشۇنىڭ ئىچىگە كىرگۈزۈۋەتتىم. ئاشۇنىڭغا ئوخشاش بىر مۇنچە، مەسىلەن، ئىككىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ 100 يىلىنى ئاجايىپ ياخشى ماتېرىياللار يىغىلدى. بەزى چوڭلار ئاپلا دەپ قالدى. ھە؟ كۈنلەرنىڭ بىرىدە يىغىشتۇرۇۋېتىش مۇمكىن دېگەن چوڭلارنىڭ پېشىنى چېقىش ئۆتكەنغۇ. ئۇنىڭدىن شەخسىينىڭ قولىدا قالغان بولسىچۇ دېگەن پېشىنى چىشلىگەنلەرمۇ بار. ئەمدى شۇ 100 يىللىق ئاشۇ نېمىسىنى ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن يازغىنىمدا مانىڭدا باشتا دېدىم. بۇ ئۆتمۈش، 100 يىل ئاۋۋالقى ئۆتمۈش، لېكىن مەڭگۈ جىمجىت تۇرىدىغان يۈز ئەمەس. زېرىككەندە ۋاراقلايدىغان ئالبوممۇ ئەمەس. سەن قانداق قىلىسەن دېگەن گەپتە بۇنى رەسمىي قىلىۋال. ئاشتاق گەپلىرىم بىلەن كۆپ قېتىم نۇتۇقلارنى سۆزلەپ، شىنجاڭ تېلېۋىزىيەسىدا سۆزلەپ بىر قېتىم ئوبۇلقاسىم دېگەن بىر بالا بار، بىلەمسىلەركى، بورت ئويناپ، ئەنگلىيەگىچە كەلگەن بالا. كېيىن ئۈرۈمچىدە بورت نېمىسىنى ئاچتى. شۇ بالىنى زىيارەت قىلسام، ئۈچ قېتىم ئۇتۇپ ئەنگلىيەدە ئۇتتۇرۇۋېتىپ يېنىپ كەلدىم. نېمە بولدى؟ ئاچ قالدىم دەيدۇ. بۇ سەن ئۆزۈڭ يالغۇز بارمىسەن؟ بېيجىڭدىن ئىككى خىتاي بالىدا ئۈچىمىز بارغانتۇق. ئۇلار بىرىنچى مەيداندا سانىلىپ كەتتى. مەن ئۈچ قېتىم كىرىپ، تۆتىنچى قېتىم كەلگەندە ماغدۇرسىز. ئىككى بالىنى ئېلىپ، بىزلەر كەلگەن تېرنېر كېتىپتۇق. ھە، بولدى، سەن ياخشىكەنسەن، ئوينىساڭ مانا دەپ ئازراق پۇل بېرىپ قويدى. شۇڭا ئۇ ساقلاپ ئۆچرىتىم كەلگۈچە پۇلۇم تۈگەپ كېتىپ، كۈندە قۇرۇق كۈرۈش يەيمەن، خىتايلارنىڭ ئاشخانىسىغا كىرىپ، باشقىغا كىرسەم پۇلۇم يوق دەيدۇ. باشلىق دەپ قويۇپتۇ مانىڭغا ئاش بېرىڭلار. قۇرۇق كۈرۈش يەيمەن، بىر ۋاقىتتا بۇ يەردىن چىقىمەن. ئۈچىنچى قېتىم ئۇتتۇرۇپ قويدۇم ھەدە دېگەننى سۆزلەپ مەن ئۇيغۇر دۆت ئەمەسكەن، ئۇيغۇردا پۇل يوقكەن دەپتىمەن. ئەتىسىلا كادىرلار بۆلۈمىدىن چاقىرىپ جەنتاۋ يازغۇزدى، تەكشۈرۈشنامە. ھە، ئاشتاق ئىشلار بەك. شۇڭا سىز سەلىمە كامال ئۈرۈمچىدە بىر گۆھەر. ئالتۇن بۇلاقتىكى نېمىنى بىلەمسىلەر؟ ئالتۇن بۇلاقنى قۇرغان ئابايۇم دېگەن بالىلارنى بىلىدىغانلار بارمۇ؟ ئاش بالىلارمۇ مەكتەپ ئاچقان ئاش ئالتۇن بۇلاقتا. ئەشەگە ئاددىي ئاددىي ئۆيلەرنى سېلىپ، جەنۇبتىن كەلگەن نۇرغۇن ئادەملەرگە ئۆيلەرنى بەرگەن ئۇلار. ئۇلارنى تىزىملىتىپ، ھۆكۈمەتكە ئەنگلدۈرۈپ قىلسا، ئۇيغۇرلار توختىشىپ كېتىدۇ ئەيەرگە. شۇنىڭ بىلەن بىر كۈنى كېلىپ، بۇلار تۈيتوجى بىلەن ئۇيغۇر، تاپ ئۇيغۇر ساقچىلارنى ئەكەپتىكەن، ھەممىسى مۇشتا تۇرۇۋالغان گەپ. تۈيتوجىنى ھەرىكەتلەندۈرمەي ياكى چۈشۈپ ئۇلارنى ئۇرماي تىللىماي. ئامال يوق، ئەتىسى نەچچە ماشىنىدا بىز ئۈرۈمچىدە شۇ چاغدا. خىتاي ئەسكەرلەرنى ئەكېلىپ، مۇمكىن تۈيتوجى بىلەن ئاشۇلارنىڭ سېلىپ بەرگەن ئۆيلىرىنى تۈرۈپ، تۈرۈپ، تۈرۈپ. ئاشۇ ۋاقىتتا رەسىملەر تارقىلىپ كەتتى. بىر ئايال تۈيتوجىنىڭ ئۈستىگە چىقىپ، مۇشتا توپىنى يوتقان كۆرپىسىنى قۇچاقلاپ يېتىۋالغان رەسىملەر تارقىلىپ كەتتى. ھېچكىم رەھىم قىلمىدى. مەكتەپنىمۇ ھەممىنى قىلىپ ئۇلارنى قوغلىدى. ھە، مەكتەپنى ئۇ كۈنى مەكتەپنى چاقماپتۇ. شۇنى دەيدۇ، ئۇ يەردە قېلىپ قالغانلار خۇشال، ئۇ ياخشى مەكتەپنى چاقمىدى، يىراقتىن بولسۇن بالىلىرىمىزنى ئەكېلەلمىسەك. ئەتىسى بىر ماشىنا كەلگەن، ھەممە بالىلار جۈگرەپ چىرقىراپ كوچىدىن بارسا، ساقچىخانا دېگەن تامغا نېمىنى بېسىپ، ئۇ ئۆينى ساقلاپ قالدى، قالغان ئۇيغۇرنىڭ ھەممىسى قوغلىدى. ئابايىم بىلەن پاراڭلاشسام، سولاق ئەكەتتى ئۇلارنى. يالىڭاچلاپ قويۇپ دەيدۇ ئۇكىلىرىم ئوغۇل بالىنى. مېنى دەيدۇ، يالىڭاچلاپ قويۇپ، سوغۇق سۇنى كۈندە 2 سائەت مەشەگە سوغۇق سۇ قۇيدى. بۆرەكنى كادىن چىقارماقچى. مېنى ئۆلتۈرمىدى، ئەمما مەن يېرىم جان بولدۇم دەپ شۇ چاغ تۈرمىدىن چىققان. ئاشۇمۇ مەكتەپ جېدىلى. ماياققا ئۆرۈلسەڭمۇ مەكتەپ جېدىلى، ماياققا ئۆرۈلسەڭ. شۇنىڭغا ئوخشاش ما كىتابنى، ما نېمە دەپ، تۈركىيەدە قۇتادغۇ بىلىك كىتابخانىسى بۇنى مەندىن سورىماپتۇ جۇمۇ. كۆپەيتىپ بېسىپ تارقىتىپتۇ، لېكىن خوش بولدۇم، بوپتۇ. نېمىسىنى ئايايمىز؟ جىقراق ئادەم ئوقۇسا ياخشى ئەمەسمۇ؟ بۇنى ئوقۇپ چىقساڭلار ھۆر ھۆر يىغلايسىلەر. بەزى يەرلەردە خۇشال بولىسىلەر. مۇشۇنچىلىك بىر نېمىنى 2003-يىلى چىقىرىۋالدىم. ئابلىمىت خالىد ساجىم ئاكام توغرۇلۇق يازغىنىڭىز بەك ياخشى. ئەمدى يېڭىسى، يېڭى ئابلىمىت خالىد ساجىم توغرۇلۇق يېزىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ھازىر 17 يىللىق قاماققۇ دەيمەن ئۇ ئاكىمىز. يېڭىسى ئۇنىڭدىن ئۆتە. ئۇنىڭدىن ئۆتەمۇ؟ ئۇنىڭدىن ئۆتە. كوچىلىققا قوياي. يىغىم كېلىپ كېتىپ قوپۇپ كەتتىم، ئۆزۈمگە غەيرەت بېرەي. قولۇمدا ناھايىتى قىممەتلىك ماتېرىياللار بار. ئاخىرقى ۋاقىتلاردا ئىسمىنى دېمەيمەن سىلەرگە. مېنىڭ يازمىلىرىمنى كۆرۈپ، مېنى دىئاگنوز قويغان بالىلار، ھەتتا ئارخىپخانىدىن ماڭا ئاشۇ ئۈچ ئىنقىلابنىڭ ماتېرىياللىرىنى تارتىپ ئەكېلىپ. قولۇمغا بەرگەنلەر بار. ئۇ باشلىق، دادىسى تۇرسۇنجان دېگەن ئادەم، داڭلىق ئادەم، ئىنتېرنېتنى باسساڭلار چىقىدۇ ئادەمنىڭ بەزى نېمىلىرى. ناھايىتى داڭلىق، چاڭ چالىدىغان، مۇنداق چالىدىغان، چاڭ ھەم تەمبۇر چالىدىغان ئادەمكەن. ئۇنىڭ بوۋىسىنىڭ گېپىنى قىلماي تۇرۇپ، دادىسى غۇلجىدا ياشىغان ئادەم. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ، 4-ئاينىڭ 8-كۈنى ئارمىيە قۇرۇلۇش مۇراسىمى ۋاڭ قادىرنىڭ بېغى دەيمىز، قادىرنىڭ بېغىدا بولغان ۋاقتىدا، بۇ ئادەم شۇ ۋاقىتتا 20 ياشمۇ، 19 ياشمۇ، ئاشۇنداق ياش بالىلار ئەمدى. ئەسكەرلىككە تىزىملىتىپ، پاراتتىن ئۆتىدىغانلارنىڭ ئارتىدا مۇنداق كاپىتان قارىسا، ئىككى مىلتىق ئېسىلىپ تۇرغۇدەك، بىرسىنىڭ بىرسىدە. يېقىن بېرىپ قارىسا، بىرسى مىلتىق، بىرسى تەمبۇركەن. قاندا ئەسكەرسەن، تاشلا ما نېمەڭنى، ئەدە مەشرەپ ئوينىغىلى بارمايسەن، دۈشمەن بىلەن ئېلىشقىلى بارسەن، قوي ما نېمەڭنى دەپتىكەن. ناھايىتى ئېغىر بېسىقلىق بىلەن كىچىككىنە بالا. ئۇرۇش، قاننىڭ ئىچىگە كېتىۋاتىمىز. دوستلىرىمنىڭ قانچىلىرى ئۆلۈشى مۇمكىن، مەن ئۆلۈشۈم مۇمكىن. ئەتىسى بىز بېشىمىزنى قانداق كۆتۈرىمىز؟ ئىككىنچى قېتىم دۈشمەنگە بەلكىم روھىي جەھەتتىن ھەممىمىز ئۇنچە قەيسەر ئەمەسلىكىمىز مۇمكىن. روھىي جەھەتتىن تىرىلىپ دۈشمەنگە قانداق قىلىمىز؟ يا ئۇ يەردە نامىزىمىزنى چۈشۈرىدىغان ئادەم بولمىسا، بىز ئۇرۇشتا قان قۇزغۇنلارغا يەم بولۇپ كېتىمىز. ئاشۇنچىۋالا ئازابنى كۆرگەن بالىلارغا ئازراق مۇزىكا چېلىپ روھىنى ئويغىتاي دېدىم. بۇ مېنىڭ ئىككىنچى قورالىم، روھىي قورال. شۇڭا كاپىتان خوش بولۇپ كېتىپ، ئاجايىپ ئەقىللىق ئىكەنسەن، بولىدۇ دەپ، مۇشتاق ماڭغان ئەسكەرلەرنىڭ ئىچىدە دەيدۇ، شۇ چاغدا كۆرگەنلەر. مايىقىدا تەمبۇر، مايىقىدا مىلتىق، ئاشۇنداق ئۆتكەن. سەنئەت ھۈجەيرىسى، ئەدەبىيات سەنئىتىنى يوقاتقان مىللەت مۇھىم قان تومۇرىدىن بىرى كېسىلگەن مىللەت دەيدىكەن مۇستاپا كامال. ھەقىقەتەن بىزنىڭ خەلقىمىزمۇ شۇنچە دەرد-ئەلەملەرنى ئازراق ناخشا ئېيتىپ، ئازراق مۇزىكا چېلىپ، مەشرەپلەرنى ئويناپ، دەردلەرنى كۆتۈرۈپ كەلدىغۇ. ئاشۇنداق قىلدىغۇ. شۇنداق بىر گۈزەل ئادىتىمىز بار. يىراقتىن، مەيلى يېقىن، مەيلى يىراقتىن، كىم مىللىتىمىز ئۈچۈن، ئەۋلادلىرىمىز ئۈچۈن تۆھپىكار بولسۇن، بىز ئۇنتۇمايمىز ھەم قەدرىنى قىلىشقا تىرىشىمىز. ھۆرمەتلىرى چەكسىز. بۈگۈن بەرگەن لېكسىيەلىرىنىڭ ئەھمىيىتىنى بىزنىڭ بالىلىرىمىز كېيىن تېخىمۇ بىلىدۇ. ئاددىي بولسىمۇ، مۇشۇ يەردە بىر ئەتلەس تونىمىز بار بىزنىڭ. مۇبارەك كەتتىغۇ. قېيىنئاپام بىلەن بىر رەسىم چۈشكەن پېتى ئەتلىسىم يوقتى. ئەتلەس چاپىنىم يوقتى. رەھمەت، رەھمەت. ئۆزلىرىگە. مەن ئۆركەشنى تونۇيمەن. ئۆركەش، مەن گېزىتخانىغا كەلسەم، ئۆركەشنىڭ ئاتا-ئانىسى ئاشۇ گېزىتخانىنىڭ ئىچىدىكەن. ياش كىچىك ۋاقىت. ئاينەن بىزنىڭ يەنە بارمۇ؟ ھۆرمىتىمىز. ئۇنداق بولسا يەنە بار، ماشىنىدا قالغىنى گۈلىمىز. ئاندىن داستىخىنىمىزنى قىلىپ بولالمىدۇق، روزا رامىزان بولغاچقا. ئاندىن بىرلىك لوڭقىسى، ھە؟ جامائەتنىڭكى بىرلىك لوڭقىسى بىزنىڭ. ماشائاللا، رەھمەت. رەھمەت، رەھمەت. بۇ ئەي بالىلار، بىرلىك توغرىلىق گەپ قىلسا يىغلىغۇم كېلىدۇ. بولمىدى. ئاندىن يەنە مانا نېمىكىن دەپ قالماڭلار، مەن ئېچىپ كۆرسىتەي، ھە؟ بۇ بىر خاتىرە بۇيۇم. سىلەر بىلىسىلەر، شىۋېتسىيەدە بىر داڭلىق ئايال يازغۇچى بار. ئاسترىد لىندگرېن دەپ ھەممەيلەن تونۇيدۇ. دۇنيادا ئۇ بالىلار ئۈچۈن يازغان كىتابى 88 خىلغا تەرجىمە قىلىنغان. 100 يىللىق خاتىرىسىغا مېدال ياسىدى. بۇ مېدالنى سەلىمە ئاپايغا مۇۋاپىق كۆردۈم. بۇ مەڭگۈلۈك خاتىرە بولۇپ قالسۇن. شۇنداق بولسۇنمۇ؟ ئالقىشلار بولسۇن، قېرىنداشلىرىم. بېرىپ نوبېل مۇكاپات تەختىنىڭ بوسۇغىسىدا يېتىۋالىمەن. ئۇنىڭغا سايلايدىغىنىم مەن شۇ يەنە. يېتىۋالىمەن تازا. بىزنىڭكى ئۇيغۇرلاردىنمۇ نوبېل مۇكاپاتى ئالىدىغان ئالىملار چىقسۇن، يازغۇچىلار چىقسۇن، تىنچلىقپەرۋەرلەر چىقسۇن. سىلەر بىلىسىلەر، بىز مانا نەچچە يىل بولدى نوبېل ئەدەبىيات مۇكاپاتى نامزاتلىرى كۆرسىتىشتە. ئابدۇشۈكۈر قېرىندىشىم بىلەن مەن قول كۆتۈرۈپ، بېلەت تاشلاش سالاھىيىتىمىز بار. بۇنىمۇ ئۇنتۇپ قالماڭلار. كەلگۈسىدە مانا مۇشۇنداق يازارلىرىمىز، ئالىملىرىمىز، تەتقىقاتچىلىرىمىز، ئەل ۋەتەنسۆيەر، تىنچلىقپەرۋەرلىرىمىز، تارىخشۇناسلار ياكى مېدىتسىنا ئالىملىرى نوبېل مۇكاپاتىغا چوقۇم ئېرىشىدۇ. ئىنشاللا يېقىن كەلگۈسىدە چوقۇم بولىدۇ. ژۇرنالىستلارغا بەرمەيدۇ. ئۇلار چوقۇم ئەدەبىي ئەسەر ئەدەبىي ئەسەر بولۇشى كېرەك. ئەمسە ئەدەبىي ئەسەر يېزىپ باقاي. تىنچلىقپەرۋەرلەر يەنە بولىدۇ. تاشلاپ قويدۇم. مۇشۇ شەرقىي تۈركىستان ئىككىنچى جۇمھۇرىيەتتىن كېيىنكىنى جىق ماتېرىيالنى يازدىم. ئاددىي بولسىمۇ، سوۋغىمىز، قوبۇل قىلىسىلەر، ئاپىيىم. ئاندىن بىزنىڭكى مۇشۇ شارائىتنى يارىتىپ بەرگەن كامىلە، راھىلە كامال. راھىلە كامال، سەلىمە كامال جۇمۇ؟ ئىككىڭلار تۇغقانمۇ يا؟ ياق، راھىلە. قانىلىمىزغا ئەزا بولغان ۋە بولىدىغان، تارقىتىپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭ يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلىشى، تارقىتىپ بېرىشى ھەم بەھرىلىشى بىلەن تېخىمۇ گۈزەل پروگراممىلار ئوتتۇرىغا چىقىشى ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.